أزول فلون أزول وذا دي توانين اللوانا كيان دي سجلت الثمانوت أبريد نسيرم أسا أقلاغ سريد سيدغي وانت الفليتة ولات الجيد ذيك العرش النث وغليس أدنويث أول غفيوف كيذو كلام تذل سانت نوان سينك بوزاران انت غي وانت الفلي قيمتيذنا الدواليث القدشة الناس. ذي تزورا أنصف يسون مرحبا يسون غير تدرتنا أثوغليس الفلاي مرحبا يسون ونصوف العسل منون غير تدوكلا تدلسانت يزورنا كل عوايد ذي تزورا نكي موحد شكور ذا سلوي تدوكلا تدلسانت يزورنا كل عوايد نتغيوانت الفلاي ثلاليث تدوكلا تدلسانت إمي قارن يزورنا كل عوايد ثنو الفاد نغ أثلولد أسن 23 مغرس 2013 يعقلن إقلن ذي دوكلنا غنسعى أزال 15 يقدشن يذنا نسعى أعقال ذنكيا مشكور محمد الخدمينو أسدو ذي دوكلنا أكني إيوث الحال أما ذي الكواغض أما قلقذيش أما تصل حوايج نسعى ذا غنوينين لن ذا عاونينو إلا ونيش كلفن غاف تذريمت الخدمينس أما ذا ليشاك أما ذا التريزور أما أزول فلاك أسليم أزول فلاك ذاك شي غيلاس كسليم مسلي عندك كان بقناض أنواع كتير إنك تريزوريا لاسوسياسيون شكور محمد ثنمرت سليم كتير كان يستكلفن سكو حريش نتدريم تريزوري د لاسوسياسيون مسلي عندك كان اميك يتلين اميك تاويم تدريم دي الامكان هذه لا ولايه ديك مقام نظام نسوي قلد دي جهاز قلا ولايه تعاون لاميريو ما نخدم تحريشتي غير من نخدم لا رينيون الميس فهم ثوكيث كل يوم ندي في كرايس نتاخد داين يخص لاسوسياسيون من لي ميكرو من الحوايج لا ميوزيك لي جدي شاك تورا الوراش اللي فات نسوي لي كادو يموضان سبيطرات سليم هاث ملان كثرا وذما النظام بلا هاث سلطانا بلا هاث ذبونا بلا سمعونا نسن هاث تيلين وذما كنت تعاوننا كان ستان تدريم وذما كان ندقي تغاون تنوي دار كازن تيلاون تعاون كن تعاون غاتيث نصحها دوك اللي كيتدارت نجمع يديك شطا هكيت نخدم سيسن عيني لاقن سامة كذا دي دوكلا ذاكي درسياج نون سامة كان تخمين نص حفظ أنا فضرد جدي شاك أنا فضرد لا ميوزيك زوان مسلي هذا كان في لي زاتيليو كين في حريش نكين يسلمذ ما كان المزيان تلمزين دي ثغيوانت نسلمذ كاين أذرا ليج لي ديسا الباليون ما نروح كاين نسان نسويثنا البحر نسويث لي قالا حول الحوايج الميرث سليم بين كرزم تسويات سليم هذا كان اكيد شخصي نظن كان تقدشد ذاكين هذا مده ثيمو غليوين يسعن ذي فرانا غرايات كني وانت مسلين يمدن ذي فران وانت كينارا ذا شو كان ذا حلفون وينك ويكلان ذي فرانا يكون ده درنا ميلا تكنو ندفوذنا ذي النظام
يعني ماشي مشكل عندي نروح تعاوننا ولا نكنيا ولا نكنيا نسافي نسافنا نتمعاونوا كيف ويرانا والله الحمد لله. تلميذ سليم وليك اسير ميك يسرمض في ذوك لاغي ثالث سنت كي تقدشم شحال نيس كاسنايا اسير ميك باش يسرمض في ذوك لاك سلام هذه اللي خير ونشتايد نسعى ذاغن اعاون ونسكلفن غف تدريمت ويسين غاساكنيا إلا نا ولاش أمزورو إلا ويسين سينا ذاغن نسعى سكرتير جينيرال الخدمة ينس نا القديش ينس هذه سكلف أين عنا غف الكواغض غف لي زاسيرونس أطاس الحوايج القديش ينس نسعى ذاغنيا الماكازينيا أين تحوايج مرة في دوك لنا أي ساعة البيرو أين يديك شمن اما التاويلات اما كلش تيماركيه كلش سنيمير واثن داكلاس ومن بعد نسعى وذاك يقلان قرناس اسيسور يعني ذا عاون كان ذي البيرو اما ويتشكين ذي دوك لنا اما ذراش اما تقشيشين اما نسعى زال 80 لعيبه ذي قلان الله ينسن 7 سنين الا 35 سنه. يسوينا أجدان في دوكلانا غير زوران كل عوايد ذا منوغ أم قرحان أشيميا الطاس الحوايج نا الطاس العوايد غير روحان كتمورت القبايل أدنيني كان الخلاثنا نا في حذاينا مرد ندر سكسو أغروم أدنيني الطاس الحوايج روحند ونزرارها مين كون يستيد دوكلانا ونقبل رنشتايا ذا منوغنا إلا قنحرف إلا العوايد نغو تروحون ترى سيسمي وسيسمي مدوكاليو نخدم الماكسيموم من الجهد مقرن يوكل العوايدنا وتروحون ترى ان شاء الله يا ربي وتروحون ترى يسوي ان شاء الله.
سي سهيلة حميسية يخدمن دايق لاسوساسيون يريني عنان لي غاطو يني عنان تقشيشين يني عنان توفغا يني عنان قلاضية المعاونة يار تقشيشين ماني يخدمن دايينيا ميمسي ولي شي ثنتا كيتلا معنا قلان نتمعاون يا نتا ما إلا ديرا القديشة راه نخدم نتمعاون يا يوث ستاويد شو يخدم ستاويثيد دروسي قلان ماشي حاولي قلان ميمسي لا تحاولي ديت بريزونتين لمعنا وتكمل نتارا وزمير نتارا تكمل انت مولانا سنوس نتشجعنا راه سما دروس يد نتا ما كاين معاونه ما كان تحوج مليحين معاونه الور دروس هو يقراش هو يخدمات فوق ما يموت ناسنا غنموت تخضاضيين تبيضي وما عزيزن فلاس الصبروري اللي سقمطي درغل نتولن الا وين ما يسايق تكسضي تجري السن ثورة وحده تقريغ اني وراي وانسن اي خميس عزيزن لا يغلد فلاس الحزن روح كان ما نستعفو منا غيك لافو على ربي رد يقيم روح كان ما نستعفو منا غيك لافو على ربي مساعيد أكيني في زوران أزول فلاك الزول لا سلمك لا سلم نون لا شيني فاجدت الميرث مساعيد كان ملازم كان يويك كدي توالين أنواع ديك الشينيو انت ظاهرة يد بيت داول يعني الاصلي ومزقوق مساعشة قايد داول ثاني تدرتي وخدم على السفرة السفرة يقزي كي تخدمها ماشي المدرسة الميرث مادني كان كشي ذم دياز كان ملاذ كان سكر وقت كوماسي تم دياز صافي غازلين 10 سنين 10 سنين قل عمري واسمي ساعة 10 سنين تساوي شد نفانا لا الله غالب ولاش المعاونة ولاش من بعد راه تنقري من شباب اللسان الميرث مساعيد سقسي الدولة غورك اميك تولى تم دياس ملي كوماسيت اميك تكشمض وحراش نتم دياس شمار وحراش نتم دياس المحدا قارن المحنيك سفراين هو في غد المحنيك سفراين فوالا الميرث دقس ني سفرا ساعة شحال عاد سفرا اللي تكسبوا ساعة غزلين 30 40 سواد ندي جديد 30 قريب ولاش فوس المعاونة كنا قارن الميرث فوس المعاونة شي ندقيا نتغاونتا تسكيض لي دوكلا كذا سكيض هي غرض كذا سواعين موحد الشكر وإن ثايا الاسواسيون ايضا في سقار الميرث تخدم كيس تيمغريوي القديش هذاك كيس شواعين كان تشكيل لا انا كايا الميرث تشكيل سمدياس مدياس الميرث تكسمدياسي التصنيع سنتال كان لي سوجيز مدينه سونيت فرانسيس كان لي سنتال يستخدم لي دياسيس اما في ثيري اما في الدنيا ثيري في الدنيا يعني انا كويس يسنتلن اما صغيلاس لنا طاس اشي مين كوني ماشي حاشي الخدمه غير نقداش الطاس الخدميه اشو غنكوني سوسيال اي كولتورال مردني سوسيال نخدم نتعاون إمغفانا الفاميليا ثيك خصان هي رمضان تسوي زنداتي قفتين اما نتود اتصل حوايج جالسين الزيت سكور سكسو اي يعني المره الزواليه نتود لا ليست نساع 125 يمدانن ذي تدارت نخدم لي كوفانسن تصون تاع ماذا خام نمشي مجمع ذيك تي دوكلنا نتدم لي ساشي اكني قوم زوارو ارد ياوي ونقارو ولاش وين ارد ياوي نيك وايضنين كيف مرا ذي ثمث مرا وحوايج ناكل غاشيه سينا ذا غنيه نخدم ينير يكفازنا طاس يلا سكواس نخدميت اديني غاتي تنصح مليح يتحذينا يثمارينا الخلاتنا يمغار داني سيرتو الواشو لين ساعكيه سنين داشو ذي يناير يغال الروح غير ثمورتنا غير تدرتنا اثوغني سلفلاي سينا نروح ذا غنيه نحيد يمي قارن اذريس نخدم ذاني صفرحنا طاس اشيميا هذي فوق يناير زفيرس كان ذا ذريس ومن بعد الواشون سلمذن
اماس ذا شو ذا ذريس ايوا شو تخدمن ذا شو لا بلونتينيا اماس محمد اقلين ملي اللي غير واشو شغل مشطوحني ديجا يتحوس هذه فهم ذا شو ذا ذريس. مي الحمد لله نصاوب نخدميت سينا ذا نروح نصفرح ثمطوث نخدم اكرا غلان طمطوث لوي مارس واستبدايرة بلا ثمطوث واستبدايرة الور ثمطوث ذا لساس لاسوساسيون ينيا ماشي كانت في لاسوساسيون او كي يلقديش نايضنين سما ثمطوث ذا زلام قران يسدوك لينيا سما نتو حوايجيت مليح نتا المعاونه اويتي ديو سبي اويتي يتقندور يتقنديار القبايل سما ذا زلام قران لانت اذا يكون خدمه راه ديجا مي الحمد لله 35 سنه قسمو تخدمنا راه ميثورا الحمد لله قلنتد عمل الوزيعات كراس لاسوساسيون يتنخدم ذا تمزوارو تيتنخدم مثلا نقول لنا وكل عويض مره خدمت كثر درسنا غا الفلاي فوالا الحمد لله سنين تقولد زول الفلاي ولا كيف عشنا منهم او خمنا ارث درسنا او داومنا الميرث مسيد لان اكا مسليد يوسل وين تي دوك لا سنت تغوت الفلاي اكو ذوني تفنا حرش تدريم كتا كان شو كيك لا كان دي دوك لا كي شوي ممبر لاسوساسيون كولتورال نتدرينا نوداومنا على كل حال وما نطهد مرة ميوزيك سلماذا راشي مشطاح راشي بسطاح ذاك شي نتي بسطاح يعني سلماذا راسن الموسيقى مسليا دا كان فوهرن لقينا ذي برا نتغيونت وين ساعطاس على كل حال ماشي وين ناصيد ماشي زعما دينا واسمي يدن في ذا امتقاي واسمي دنا داو امتقاي نكون اذا غورن غورن واسمي ان كوماسي نكون اذا غورن اثن ولا حدا كان اثن ولا حدا ريمان اثن تزال اثن وكني مازال نطف الحمد لله يعني نطف نخدم نسعى الكوراج اما من قران اما من مشطاحه وكيت نساك الله يبارك فيا تحرز ربي كنا حرز ربي يكون وياك العاميه نطف صبع عن سمنتي كنا قارن كان مسيد لان اهث اوهرا من زون نفذو ذوك كتاوين تدريمت اهث كان يتدينا ونيت فين تدريمت ديك تقولا ان نتاوي دا اصول ديال لا دي جي اس ناقص قامو غرفان نتويلايت نا لابيوي تعاون كنت نتغيونت اهث ميلا ذاك كفايه وانت تدريمت ذاك ذوك لا كانت تقدشم ذي قدش ثيم قراني ديفر وسلواي كان مسليد اهث ما تفهم دا اوغورن ذي تدريمت دوي ذاك هاكو اوغورن دوي ذاك كويس باسكو مولاش هذا مزما تخدم الكتابه كويس سوا ذا ما تعيشين مدن سوا ذا ما يتدون مدن سوا ذا ما يتداوين مدن سوا ذا ما كويس ما ولا حدا ذا ماشي ذا هو مقارنه كنا قارن نتساف بيان سور نتساف غورين دي فوا تروح تبغى تزرب ريسبونسابل كايا وكيسقبل على ميم با سيكلينا ديجا تفشل ذاك يعني باسكو دينا ديكوراج فرنسي سيدنا قبيل تفشلوا ديجا ما تفشلوا ما يفشل يوم داير شغل داعي وجميع هذيك ملتيكلي يمكن مازال صافا كومان دي فوا نتساف دي فوا نسافرات دي فوا لا باقي لنا كشويه ماشي كويس لا كي غتعاون لا يمكن ديكارنا يا غنسن يمكن ديكارنا كان تكمل تسوعات بالسيف لوبجيكتيف ذا النظام نا لي زاكتيفيتي نصوض نتروحوا الى السبيطارات الدنيا رشيد بالحسين نسيدي عيش نزوروا داكيا موضان اما ذي مشطاحه اما ذي مقرنن نتساوي ياسن ارازن نتساوي ياسن اطاس الحوايج لو ثنيا فرحان وتحوسون ريمانسن اكن ذي موضان الحاجه يصفرح مليح لا اللعيبه السرويين اشيميو الى الخصاص مليح سيرتو ثمورت القبايل الى الخصاص مليح سينا ذا غنيا نخدم دي زيكسكيرسيون نتساوي راشي مشطاح اما تحذينا ما الواش ولا ما نسى باتنا نسى تيمقاد نسى تيبازا نسى جميله انشتايه ذي العوايد ادجان الجدود اختي مشطوحه ما ذي تفضغا اكيني غا مسموحن ذا شو يتيكتينك ذا شو الديساغيه ذا شو الديقاركا ذا شو تيراغيه صلاه تاعنا خص مزيغ تحوس هذي فهم دونك لي زيكسكيرسيون نخدم ماشي ذا حوس كان نسعى لوبجيكتيف هكا سينا ذا غنيا نسبريباريا تيجميلين تيم قرانين اما ساعه مورا في النور سينا عطي الصحه مليح مليح عطاسين شهات ذي تدرتنا
نصور يغنى عجواز نداك الغاشيه يخدم غد اسيرم نكي قرا سيسميو ثرقيت اسيرم سينا يفكيد الجهد يقوان ايوا كنا نخما ني ناغ اكثر ان شاء الله نساعد غني فيستيفال ناغ تفاسكا التياتر ومزقون ايوا شي مشطاح ان شاء الله تنكوماسيون السنيات كي قارن سمعنا لي فاكونس عندي ماريا سينا ذاغني يناير ما يكفى ربي ان شاء الله تجميع طام قران ريوران اما فرحاني رشيد ما يبغى ربي ان شاء الله ني غاسا سدان جرجرة اثيني ضرب المحنا غاسا كنور ثغري ثغرام الدوني تيصغرن ماشي ذ العاب ما تشنا ذا الحقيدنا ذا المحنيك السفراين شنو في وجيلن ذوين سيوغن ذوين تيجاني روح يا ربي ذوي الجروح يا عزيز ولي سنوح ولا ذي يسمينا ذا الروح ولا ذي يسمينا ذا الروح وياخذ مع فلوني سايت مقلت وين اذا قلت جريت قبايليت ني غاس نسعى فنان يسوى يقلا فريك مشهور يسميس سكراوي كفوذني يسوى ومن مرة ذي ثموسنيس حملغ الفنيس يتفصل تقبايليتيس انا ورث نسينا لا يتمقلت ذي الشيخ اللونيس ادرنو جعفر ذميس يصنطق في جواقتيس توجور اكواغنا كيدنا كان تزوار كيدنا اكواغنا لان تكفونا غاز مرة غاسك ديفك سي با سيفيزون ذاوس إلا اشاك فوا تستزرد اشاك فوا ميم ماشي حاشي الحاجه نكون نتحب نخدم نبغى نفك او فانا غدفكن باش نفك فوالا من زمان كنكون يونك زمان ديفك الجهد تيديك من بعد يفك الجهد ني داين وزمان غادي يفشل كيدنا كندير تزواره غادي يفشل الا قاعد فكن باش نكون يعني غادا نحيو الاسوسياسيون ديك لنا الا خاص نحيو باسكو انا صافا قلا نسدو كنا قاعدين كنا قاعدين فرونسي تدينا راسك فرانسيس دو با اون اريير ان با اون افون ماس إيدلان تسام أين سكواس القديشات تخدم سكواس ثلاث كلا القديشات والصومات تخدم جوجل تدريبت لأن أنا طاس القديشات نصور ديجا باش حول الحوايج ماشي ديوث لي كالا نيا غاي مكيسمن هذا يسير كنا قانوي كنت قبايلات لو دويه كنا قبايلات ندق لنا كنت نخدمها ولاش تساوي لك نقاط قبايلات ولاش تساوي تدريم تاع ديك الصحه ولاش دونك وي ديجا داكورا مقران نيرتي دي تزواره ما ولاش يدير لازم هذا تخمم الحاجه ديك تسكن كان تطلع كان ماس إيدلان كشتي تفضل الموسيقى نظن الموسيقى مسلي غدا كان كيسمى الضوء مزيان الموسيقى ذي ذكلا نسلم هذه ثنا كلين السن اي نسنا عاش انت تسكراج ندير نسنا هذا شو نا توجور نسعى اوغور والماتيريال شويات ونخص مليح بالماتيريال ماشي غير الماتيريال الموسيقى يا ود باش تخدم الحاجه تخدمتها مع وجهها اسلم اقشي شاب سطوح الا قد شويه العاليه مش هذه المذاك مع وجهه باش المذاك نكون نخص بالماتيريال نخص مليح لا حد لا بطاريه ولا حد الجيتار شويه انت نساعد غرام قران شتي الميرث تخدم كتشي هكا ذا كلام زوين تقصدوا يا حد كيعاون تقول لنا الموسيقى كيسمى فغالا ديزانسترومون باش يعاون يعضيف كنا عاون ديف كنا عاونين كان عندك شويه بس ذاوس سي با سوفيزون ذاوس يعني الماتيريال عندك كان ماشي الماتيريال العاليه ما دينا كمان دوني عندك كان شويه هكايا زعما لي جيتار سي با دي جيتار فريمون سي انتريسون هكايا دونك سي ماشي الماتيريال العالي عندك كان بريباري كان نخص مليح وين شتايا العالي وين هضر تيدات مي اسا اد نفدر تيدات ايوا كنيا تيلي زرينا اذولين الغاشيه ام كيتيل تمثال ام تيداك كيا تيلين واحد اعقالا لا العباد خدم سوله ونسن تاكن اين ويزمرن هذا شو كان ادني دروس اشينيا البيجي لاسوسياسيون نتاوي تيد كلا دي جي اس كلا بيويا شويه تعاوننا مليح ذا غني ثاغي وانتنا
أثوالي سلفلي جراسن السنيغ ثانميرت البريزيدون نغا عقان تغيوانتنا مسا عقد يدير ثانميرت اتكادما لي موي ترونسبور ما نخدم كولابوراسيون المعاونه يدسن الحاج يصفرح مليح ذا شو كان يبغى دينيغ يعقلنا لي سبونسور الا قدر زونس القوه اشيميا الحاج يلهان يثدرتنا يورشنا يثقبايليتنا ضاني بلا ما نشوف مزيغت بلا لي سبونسور وزمير دار تقدشاد بلا المعاونه وزمير دار تقدشاد اشيميا نكون نحصل كاع الحوايج جايين مي الحمد لله اشكر مليح كي قارن ثاغيوانتنا اشكر مليح ذا غنيه كرا لي سبونسور جالس مزواري عاشور يسعلو زين ذيك تدرتنا يصفرها مليح مليح يعطي الصحه كل حاجه يتكاختيد اشكر ذاني ماس علولي يزيد يغاون مليح مليح سول غاز لو بريمي كومبينغ نخدم اسكواسا ازن 5 سنين هي قل عمر تضرات مي اسكواسا تضرات اسني يعطي الصحه ماس علويه يفكي افوز المعاونه كراس ناغ صغورس يديك الكومبينغ مايا فرح نوراش نخدم لا فورماسيون ونقيم مازال 10 ايام يصفرح مليح مليح السيني غداني ينظورا غدي يسانيال ثما جلسنا مرا في النور فرحاني رشيد ممون حصام وجريح حسن عدنانية رافع حيون يليون سيسميس عطي تنصح مليح صفر حنية كل ما راس نسيولا تسنس القوة جالس نداني نفع شكور يصفر حاغ مليح يسد الغربة إني كاقلين ذيا غوري ذغنيا سيني نزور فزن سعني ضفسيا محمد سليفيا ماسي إدير الدنيا ذاني الحلو شباب ذي ثريا يشبح ثاغي ومتنا الفلاي تقزوت سفيان سلام عسافو ذي قرزن السيني غدان ثنميرت يغيل استركيا يتعاون مليح مليح ثنميرت ينوفل ذيونو إثري ذغنيا يغنيا نغيشنا ستوغاسي شي قرزن كثدر ثوغالي سلفلي استنيني بلي ذين العالية أرى دفنت ذيا دفنت العوايد نسنت أرى دفنت اسمها حفظنت وستوين تالا العوايد نسنت اسمها ذين العالية أرى دفنت ماشي ذين ديريا اسمها الحفاظة ديس ذي القراية
ديس كلش تسمى الحاجه العاليه ما الا يسبوي نتحوج لي مويان بيان سور سوا شرا نسوق سوا شو تبريزونتي سوا شو هنا بصح لانت ولانت دان الخالات تاعني خدمن داغن لانت الخالات وزمعت دان دسنت خدمت ولاش لي مويان سوا شرا خدمت يعوقن ادن موكر نكون يستي دوك لنا يزورنا كل عوايض اطاس يعوقن لا معنى الحمد لله يعوقن نرزثن شو سو خديم غاف القديش غاف فوسيرم يسعني المزيان نغلي زاديرو ينسعى هذه دوك لنا الدنيا كان تمثيل يذرمن مرة تفضل ديجي عاد شوية كان نبيو إذا عن شوية مي الحمد لله شي طوحة خير نحاولها مي يوفن ربيها هاتي لي تدوكلا هاتي لي المعاونة هذه لي سبونسور تدرتنا غتسدكل ديال يوني غعاونن نزمر نخدم أطاس الحوايج إذا رمت ورا الوقت يعار تحضر دوموند ديونا سورديا ديال الحالة وتصدمون دي ضرا شوية كان داني قديش ضرا هاشمي إلى مزينة وحوجن لقديش الشي طوحني نصوض نغد الميكرو لي زورديناتور ايوا راه شي مشطاح نغز التاويلات الموسيقى الحمد لله كسويع ثيا اثنا قدشن كوفريدو مزقون نغ لي تياتر ثورين كوماسيا الحوايج ثم قرانين ماذا عواقن ونسعر لي كونتاكت ذاغنيا اما ذي تيليزريا اما تاويلات الراديو خصنت ذاغنيا ثم سنيوين خصنت اما ذاك ثمورتنا نغذي فراني ثمورت ادلاع كانين نفقاونا نا ايمازيغن عند مالان اد مقلن نغطلن ارثوذرت ايمازيغن غير لي مزينينيا ايني وين زمر نكون نخدميت مي ترجع وطاس الحوايج الى قصور وين هذه اللي كيقارن ايشونج كولتورال نروح غورسنا نروح نغورنا اذولين داشي غير خصن اخذ شي عن قد تسوي الفيسبوك اماس اسلوين تغيوان داشي خصن داشو الساعه داشو يمكن نحوج افوسي قرزن نوف افوذ الى قوه فوز مقران اما ثمورتنا اما ظفرا هذا هي داشو قلنا دانو يوسف ها ويا تعاود نتعاوج نتوك زقلي دا هكا لا بسي في التبع هذايا خلص غادر سيدني خلص غادر سيدني ويدي يسكلن دي المدير إسامس اسمي كنت زايد عطاوش يتشوس الحمد لله وسعي غير الكونترا نوسني دينا نروح تخدمض تسمى بشكاية داين العالية راد نسمى دايا ماشي داين نديريها الكونترا دا حفظت نحفظ العوايدنا تقيم توجور العوايدنا تنطفي غورنا حاشا ماذا اسمها نمث
خلاص ما ساعي غير كيقول نقاري مولاني الحمد لله. الميرث تزور اول وقبل كمية سميت كشنا ذاكيا سكوس 2013 هاث سؤال ثورة 2017 4 نيس كوسنايا شو هاد ما ينفذ بيض كغرام لا ذي الفايدة يتبيض كغرام ولا غين نويد حول الفايدات نقول نتزوروا دي موضان نزاريثن نزار داشي تيتاغن تحسو سيسن نتفاغ نخدم لي كالان نتراسن تجميلين وذاك وقلت وذاك يشنون بيان سور نرنو نخدم نتمكثايد داغنيا شغل ما من كيان تمكثايد بلي يتكزيستين وداريس تكزيستين العوايد النار نخدميثنت بيان سور نتراسا زالي ثمطوث لوي مارس بيان سور وتنسو يا راه نسمن بزاف الحوايج. تنمرت يعطيكم الصحة ستوزيا هاث مبدا نوغا كان سقسي امزيان هاث كمية تخدم داكيا إذلس خدم تزوري داكيا دي دوكلا فغار هاث ثقار الدغن هاث ميلا ولا شكا وفوريا ثغوري تزوري ناخذ في ضمانيم خاطي بيان الحمد لله نسعى الوقت القرايه نسعى الوقت لاسوساسيون سما ميم لاسوساسيون تفكير د الوقت ثغوري تفكير د الوقت يلقديشيس ثميرت مسغيلاس كيني ثميرت مليح حميت سمكثار اشي مي ثمطوث ثمازيغ نا ثقفيليث ساعة أزل مقرن ذي في الدكلنا الحمد لله شكرا مرة تحذيين يليو سيسميس يكتكين دي غوريا تعاونتيا سواطاس ديجا اسيينيا سولة ناس الى القديش الحمد لله رنتد سوازا الأونسيف اتولي ما كذا غوريا تكلق فلاسنت ساعة واحد 10 تحذيين تكلق فلاسنت الله يبارك لكن قام تي مزيغين تي نصليين تي حوريين ساعة تزال لوهنتي يتشبحن في دوكلنا اشيميا تاوين تاخد لي كوافوز تاوين تاخد ديكسبوزيسيون اما العوايد نزيك اما العوايد نتورا حرزنت تاق ندور القبايل ذا غنيه صوضنت خدمت لي زيكسبوزيسيون دي كونفيرونس تروحوا انتو تسلقوا السنديني غاتي تنصحها مليح مليح هي الثمطوث نثوغ لي سلفلي تيلي ولاش تسوحونا لا باباغاس ولاش لي وي كاع يخدم من لي جورنو ولاش ان شاء الله بيبليسيتي نخص ميرسي دلان مدة داك ولي كنت كالا هذا شي غير صارمض اثي دوك لا هذا شي صارمض اكيل مزيان تمزيان انت مورثيك انت دغوانتي سلام غاسن فوزي الله عمرك إنو ثنين يكون ويلاني ناس لما نوم توجور إن شاء الله هذه اللي وين عليها كذا سون إن شاء الله أتكمل لك إن شاء الله تصوحن ذاك وكلا عشان نوم توجور أكيد أعطيكم الصحة كويس. أني قرصد وذاك تشيل وتحضر لقد نادم يقرتين من زوجك النرسة أني قرصد وذاك تشيل وتحضر لقد نادم يقرتين من زوجك النرسة تجي ثمرة الفقار تزير توصل حدا قيث الطرد قوافز على زقل اللوبة العمري والعمري دين ويعيد العمري العمري والعمري لقي الدين العمري بعضو قال ونوزميرا عطاسك عباية شو الزاي ويزميرا غاسي تحولو بعضو قال ونوزميرا عطاسك عباية شو الزاي ويزميرا كذا استشل العور ومدها يتناهي شو بدها تزداق النعمة ويسنانا وحد محقور أدي سادي زد الهذا ونكور يثوز الصحة العمري والعمري دين ويريد العمري العمري والعمري دين ويريد العمري
يغلطف غدودي وين ونسعل معنا نحضر الطفل ذنوبي نامي مزورة ولا يغلطف غدودي وين ونسعل معنا هذي والدي حلوف السلمي ويقود ذي تغني في المزرعة أين جد المولود تقفلي دندم وسمت حلفان المقوى العمري والعمري ذي وارد العمري والعمري ذي وارد العمري والعمري ذي وارد العمري يصنفارنا لقديشات انتهكيك سيارزات استرجو غطاس اخديم تنسبريباري نتهكي ان شاء الله يناير اندر نرتج ميطلم قرانت يونو نازور ضم قرانت غيونت ناغ الفلاي مس فرحاني رشيد يونو مغار ناغ يونو جدي يوني ثري يديف كان ثوذرتيس يوكني ثمزيغت الجوجي وسرنو ان شاء الله يسوى ان شاء الله الدرزمس القوة ذغنية نسعى يناير أسنر تجميلتي ورقة زما وطن صفراح نسعى ذغني تفاسكا ثيكل تمزوروث ذق مزقون نغلو تياتر أماتور أثنخم سيدي عيش سينما يوسف جاوية سينا ذغنية نسعى ان كرون كلوب ذي بسطاح اوديو فيزيال نسلم ذي وراش امشي يخدم لا فوتو امشي تفيلمين امشي يواكني كسيار زاد غاس نكوني نروح يلا وسير لو كان مسغيلاس يلا وذريم نزمر نخدم اطاس الحوايج تيم قرحانين هكا يرسن مرة جفض الا مزيان يلا ذي فرا ولا شان درير هكا تورا الوشول اطاس يكفان ذي فرا السوسيال يعار تورا نكوني الا قشيشه مشطوح الا قا ذي لعب الا قا ذي فوق الا ديجا لو كان لو ذريم نزمر غازندغا الوازير اما لي طابل التنس اما ذا البيار اما ذا الحوايج نظام زعما خم ايشونج كولتورال لي ترونجي زمر كيقارن الخدمه نا اذلسنا اثنصوض الفرا زمر نخدم دي كرون فيستيفال هاد تروحون دي فرا اشي اما زيغان ماشي ذي فكينا ذي تيزيوزونا ايكلان اما زيغان نساعات كلمون دونتيي لو ثني ثاوي كيكلان الغرفه بغانا ذي سنين تجديد او يفن ربي لو ثني غاد نروحن نكوني غاد نروح وثما زيغنا اسجوجي وتسرنو الى قاذي لو ذري شرا ديني الى مزيان عندما مثلا نحمل يكون سواطاس الى قدر زومس القوه غير تيدو كلا ثلاث سنت يزورون كل عويض اشيميا لا عمر تيتسدو لا اسيرم يتفكا الله ربي رد يقيمان كون ويسل مزيان الى قدر زومس القوه ايوا كوني اتسقد شام اتلمذم اطاس الحوايج اما ذي لانفورماتيك اما ذي الموسيقى اما ذوق مزقون اما اطاس الحوايج اشيميا نكون ذا غرفاز اكني تغرم ذي لاكول ارى تغرم ذي اين يسامر ذي لاكول يلا ذي غورنا روح مت القوه اتلمذم ايوا كنيا اتفهمي منون اشيمي كنيا ذا غرفاز نسلمات نتربيد يسوى ان شاء الله نطلب ذي سنت ادرنو تدكش بنت ذي العاليه انا دفنت الحمد لله ذيس المعاونه غدا فنت نوستن كنتي ثقلا ذيا اتنعيون ميمسيو سين ترى ميمسي سينين تيو عرمي اقلا ذي غور غدا فنت نكوني اتنعيون سوزال المقرن داغن اكيني اول تقالا ثلميرتي كونويا يدير سنس القوه احدو حنو في الاول ثلميرت اي نزورا هي اليوم سيسميس غدي راني ثغرنا نخدم في مغريوين السينا احدو حنو في الاول ثلميرت مروي كيتسكان ذي تدك لنا يزورنا كل عوايد اما ذراش اما تيقشيشين اما ذا النظام دينيغ ذاغان ثلميرتي لي سبونسور هي اليوم سيسميس ثلميرتي تغيوانتنا يغي تعاونن ان شاء الله السير من غسا السير من غزكا هي اليوم ذي فين كنوذا لكن نقارن كونيا اذ لسنا ذا ناكيا ذا زاري صار نظفر ذا زاري صار نظفر ذا زاري صار نظفر
أديني ثمير تمقرانت أحد وحون فلوان ستغزي الله عمرت نوان فرحة مليح مليح إمي تيلي زريا تمينوث سلام غا ستغزي الله عمرت إن شاء الله هاد جوجي أترنو نكوني أقلا أريدي سنوان أقلا ذي الخدمة نوان أسا أزكا أقلا يذوان إن شاء الله هكون تواليا وكن والي المرض ذي الموند إن شاء الله وترفد مما نون سيما نون إن شاء الله أقلا ذا يذوان. أكان نسلحق غير وهيل نتقرا أمينوث تسجيلت أفريدو سيرم نولد القديشات نتي ذوك لا ثاثل سنت نوزرن ذوان ساين دي ثغوان تلفلي أثوغليس جاكون ذي الهنا أرتيكل تدثتون. الناس جيا يلاس قاس نسفوق قول لو 20 افريل نشوف كلمة تصا ماتياس فوسقسي كيني كي جالس مليح ما نقبلك دراغ تسيغ كي غادي بلي كقلنا ذا قسميك فيا وس 19 نتفسو تفركانت ذغني ذا سميك فيا وس 40 نتفسو إمازيغان إيه شحال يجي هذا نسفوق كان كي رانا خسي مقرانا منا يبضد الوقت ندا انسعد كي امزرو يناغ ناغ نسلم ذا مزرو يناغ وراش مشطاح إوا كان هاث من هنا كملا أمشواراقيا أتفهم مكان باللي كثيري ريثي واتيليا إوا راشي مشطاح ما تجيس تلقاي كان كيجي باش تسنف كيجي أنزو كان شطاح ذقول إنسان ذا شو المعنى ستفسو في مزيغن مثل نظا ماتياس هي نسعى سنات نتفسو ثيني مزيغن يوث نقراس تفسو تبركانت يوث نقراس تفسو في مزيغن ثم زواروث تفسو تاقيا ومن قار تفسو في مزيغن إمي إن المذن ذي السداويين ذي ثمرت القبايل كرن داكاقيا وكان الظلف نزار فانسن دا شو ينقار ستروميث لي دوانسن فغانا الظلفان كاقيا ثلاث نسن إوا كان أتيلي ثلاث سوا شاقدشن سوا شو أغرون ناغذ المذن كيدي لاكولاث ما ولاشيت وتقارنا راه الغاشي ديال لاكولاث داغني إوا كان سان تيليفوزيوات إوا كان تستخدمن دي دونيت نسن ناغ دي لافي نسن كوتيديانمون داغني دونك شحال هي 40 سكواسنا هي كل سكواس كي دنيض سفو قولنا كيا تفسوتي مزيغن فغاكنا ودينا اكدينا بليك ماشي حاشا ذي ثمورتنا من الجزائر معنا سفو قولن تنضى النظام ذي ثمورن تمازغا سومثا ذي لافريك دو نور اسمي ديبوض 2001 ناغ 2001 تهجينا كاقي المزيان اللي وكينا تفوقلان تفسوتي مزيغان ذغا يونو قشيشة كيجينا يونو المزيان ستانليسيا يفقد كيقربارا وثنتي جدرميا وقسمي سماسي نساء قرماح لو هو ماسي نساء لا ياسمين ماشي لو هو ماسي نساء ما وقيد يوني المزيغ يقارا كيجي ذان الماء في ساعات هذاك 17 18 سنة ديال العمريس يفقد كيكيا وثنتي جدرميا بوينت لابريغات نسن هي نغانت يموت دنشتاقيا يديف كان إلى مزيان ويغنين أدفغن سي فردان نغاد خمن لي مانيفستاسيون ذيك فردان يكون تمورت القبايل ما كيتفغن كيكيا غير سي فردان
الحكومة الجزائر غادا فون الجزائر يكثر صاص كيكي المزيان ارمين غان ازال 130 قل مزيان 130 جون يقموثن لي مانيفستاسيون هكا افin شتاقي يسمى تفسو تبركات تيميا c'est noir pour les Kabyles cette période là on l'appelle noir parce que elle a laissé beaucoup de familles endeuillées c'est pour ça qu'on l'appelle noir donc printemps noir donc تيجي يتفسو ثينكيا يوندودرا مالك مني ياسمين سنضي لغوا ما سينيسا هي لغوا نغي مزيغان سنتصل لغوا إلا لغوا ما سينيسا إلا لغوا جوغورتا دانيا سنضاني جوغورتا هيا صنغرة دونك لا نتصل كي لغوا ني مزيغنا كيكيا أها تروح هذا تمقلض ذي كتابين لي ليفغ تواريض لي غوايكي ذا شو تنير كلهم تنمر إيثورا إقباليا سان يزرفنسن والله ما بغاك اكس حزنا دانيا معنا ود بوينا يزرفنسن راساكيا خاصك اني القبايل خدمنا تصل لا بريسيون في البوفوار الجيريان معنا واقي يترد كانس لا فيولونس ذا كان اكسن فكان داك كرا les concessions des petites concessions par exemple ils ont donné quelques heures pour les écoles باش تقراون تمازيغ هذا المدن تمازيغ في غرفازن لا معنا ماشي اوبليغاتوار دونك يا با دو سيريو ولاش السيريو دونك هاد غرانت شي طوح لي ديبي ني ثورال سي با سيريو دو تو دونك سي سكون ابل la poudre aux yeux c'est pas vraiment donc les Kabyles continuent à lutter continuent à faire de la pression sur le gouvernement algérien pour avoir leurs droits ننا جيجا تفسوثي مزيغن نسفوقول كان en Kabylie ألا ماتياس ماشي حاجة ديال الكابيلية أمانة إلا قتزرط بليك دي لا كابيلي إدفدا هيد القبايل إدفدان الكومبايكيا نيزرفان كيجي نيمازيغن سوماتا لما أنا أسفوقل وغاد سفوقل نسير كليا إنو من قار لافريك دو نور ناضي تمازغا فاغني ماشي حاجة ديال لافريك دو نور نسفوقوليت بارتو دون الموند ندلن القبايل أمذيا في كندا كل سكواسا كيكيا نسفوقل تفسوثي مزيغن هاد شفا مسكواسا دا نخدم كثي مغرون كتينا هاد شفاض كتينا نخدم كيكيا سكون ابل لي كوميموراسيون على لي سيليبراسيون اندا يدنسمكتي امزرو يني l'histoire du printemps berbère ou bien du printemps noir باش كني ادشفون القبايل ناغ إمازيغن سومثا فايني عدن فلاسن اسكواساكي يبغي غادي نير اسكواساكي ونزميرا نخما كيكيا ونزميرا نفغر برا يتموت القبايل وزميرنا مانيفيستينا وزميرنا ذي برا إما قلنا ذي ثالثة كين كورونا فيروس كلمة تزرع ونو سوم ان كونفينمون دونك ادي لي كان كيكيا ستاوي لاكين تيليزريين ناغ ستاويل كيكيا العباد خدمني كلي ناغ يمذانا خدمني كلي لي كونفيرونس اي تو سا ننا جيجا لو 20 افريل كيف يناير الا ياسمين يناير ماشي كيف من 20 افريل ناغ تفسوثي مزيغان ايمي يناير ذس امزوارو نو سكواس ناغ سي لو بروميير جور دو لان هي واكين تفقولي تصلفرح نفرح ضغا نخدم في مغريوين نخدم الماكله يقلها نخدم سكسو ما شفيض نخدمي داك كي يناير كي دان دي وطوا نخدم نفرح نخدمي داك كي الفرح نخدم الماكله يقلها نخدم ثمغران الشطاح نفرح يلو كليا لا معنى تفسوتي مزيغان وماشي كنيا يمين قارس كان لا كوميموراسيون عندها يدنسميك تاي عندها on se rappelle des événements عندها كيجي وذاك يعشن كيجي ثالثنيا خدمن لي كونفيرونس خدمنا كيجي لي بروجيكسيون دو فيلم خدمن لي فوتو بقلنيا كيجموثان نسميك تاي داكيا ضغا المزيان نا كم كنوي يواكن تشوفون ذا شو تفسوتي مزيغا فهمت تنمر نون أنا نجيجا
تمسلايد ابروبو دي روا جوغرتا اي دي روا ماسينيسا اي ثورا ياسمين تمسلاي ابروبو دي يناير كي دات دو 3000 ans. اميك افيك 3000 ans ديستوار نسارا يزر فنار. إلها طاس وستقسينيك أداني مانا مازم غادي ناكيكي لي زونسيتر نار الجدود النار جامي قيمن ترونكيل إمي غاطاس لي زونفايسور يديوسان كيكي تمازغا مازم كانت خمرا كان بتي باراليل افيك الدرابو إمازيغن تصنوض لي كولور نيل الدرابو إمازيغن بلو فير كود زيكزا نو جون البلو نير المناس البحر Darnier, le vernier de la plaine, le jaunier de Sahara. Donc, Tamurthakir, Narthamurt Ntmazra, atas les peuples givran à des Sénégal Rolos, Bécher exploiter les biens niglandit Murthakina. Et hier, et Maziran, jamais l'intranquille, ou qu'il est venu, Tamurt Nsen, ou qu'il est khadman. ثمورث نسن وداوين يزرفن نسن يمي وين يروحن اديك شموايض وين يروحن اديك شموايض امديا كان كشمند لي رومان كشمند لي اسبانيول كشمند لي ترك كشمند وهرافن ايروميان هذا السقيا يبضد الوقت وكان كنويا سي مشطحاكيا غيكملن كيكيا امن نور ناغ الفلومبو هذا داوي ما كيكيا يزرفنكيا مازال ونسعيرة أكيد ولام هي تيري كان يخفيفاني ولا شيء ولكن كان هذا المذن ذا شو المعناس تبسوتي مازيغان نكدو برويا كيجيان في ومزروينا نسرام يال كيكيان يون ديجنا هذه السلمة ذي وراويس أمزروينا خطر موت نوري أرنكونيا ولا شوات يارون دقو مكاننا كي كان هذا وضاغر تقران تدويل تكيان تنمية ترويدي تنك شوية يكروح ورد الحارة غفينا الله كوبدا الجيري عرف نذلاشي يسكا ترويدي تنك شوية يكروح ورد الحارة غفينا الله كوبدا الجيري عرف نذلاشي يسكا نمدك شمن لي كناري ويداك يغسدو كولا هتسوقو من واويكي ديما زيغا نمدك شمن لي كناري ويداك يغسدو كولا هتسوقو من واويكي ديما زيغا يمديولي بينوشي باغي غادي نغبوم ديال اسقاطة فايت غني سمكتي دمكك pouvoir assassin, pouvoir assassin, pouvoir assassin, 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 pouvoir assassin, pouvoir assassin, pouvoir assassin, assassin, assassin. وعشرين يفغير 2021 21 سكواسن سكواسمي بذات ديانين تسوث مزيغان نثمانين 40 سكواسن تثديانين تسوث مزيغان إدي لان ذي بقايث 20 سكواسن تسوث ثبكات تموت لنيا قبيليا إدي جانا تصل للجروح إيه السكير يون نفقنا ذيون إقلان يرويقاذ كي نقرص فرانسيس ان دي زاكتور ماجور لو برينتون بربر ثمانين ثقلمتيد ونزمير انا تناوي ذكي غادي لينا سوذم افيزيكي دو فاسون فيزيك ماشا ثوسنا التكنولوجيث تجايا غاسولما يفرقاغو كانا والاطلنطيك ازال 7000 كيلومتران نبض وكني اتناوي هذه وين ثكي يدرس سلم بعيد وكي تقلمتي دهاث الدكتور سعيد سعدي ما ينيغ زفلك زول رشيد زول كمال
اكيد تدينا دكتور زايد سعدي كمال ماري غايلين يدير وكذا نسقدش تدي ونيتا كايلين غزفن سينا كمال زلفك كمال ازول رشيد ازول الدكتور ازول كانديد ولا تدي ونيتا كاين الى قوت تحصوم ذاك تيلي غزفت تنفضوا في السين يحريشن كي مزوارو يتمسلايد في السين يذليسن يقرا الشفاوات دكتور سعيد سعدير اي ديفران جايور نكي ان غورا ويسين فرد كانوا تسنكي ذارون وحريش ويسين اديلي غف اين كيضرون كتقولنا سرثان على لاكتواليتي هي احريش مزوارو كيف الدنيا ناوي امسلاي اوغار في يذليسن ديفران شفاوات لي ميموار دكتور سعيد سعدير مزوارو كزرام يفرد اس غراو هذا يفرض غراو ني نصومام يزرين السني راسوا سوا لور دو كوميموراسيون لا كونغري لا صومام وكي يسمى اطراف امدوح نار لا غير كوم بيرسو او ويسين وسنه كي كان يدفع وكي يسمى دكتور سعيد سعدي ميموار لا فيرتي كوم فياتيك مازال ما تدير قبيليت خاطر ماشي داني سالن فيرتي الزوخ ماشي الزوخ خاطر ولكن راث ديريت هاث تزدان القد ايلين ذاوين فياتيك ذاوين كي نسدو فيها اسم كينيان دونك يخص وسلاثه مازال فيها شكون دكتور سعيد سعدي اكن زغامي بضاثن ديال يحيشن 60 سكواسني مزوران تو ذرتيس 67 ذا مزوارو سي 67 الما 87 ويسين قيمتها ويس ثلاثه غادي فرناها في صغيره نتا في دينين سي 87 الما 2007 يضافنك بار 20 سنه 80 غادي نحكيو كيف ذرتيس هي سكين حاجه كم زوارو افيدناوي فاش تاكين مشى اول اللي اوغا وحريش ويسينا طوم 2 les mémoires دكتور سعيد سعدي فيرتي كوم فياتيك وذا عندنا ثبتوثي مازيغان تسعى امور ام قران ذيك السهير ذا شكير ادناوي اساسيين الدكتور سعيد سعدي الدكتور سعيد سعدي اسقسي كان مزوارو منغ كاين اذلي سكين مزوارو كاين ميموار لا غير كوم بيرسو اللي تزوارتي الناس لافون بروبو تنضد ذاك امزروي يسقداش يتوذافو وكني غادي سيريمانيس دونك ليستوار كوم اون جو بور لو بوفوار او يفنا دينير اوغير ايوا شو دينير اكاكين pourquoi le pouvoir algérien il a toujours manipulé l'histoire pour se maintenir. بريلي وذافو يبغى هذه يقيم ذي الدوله غور السيني مردان إلا ينوريد هذه السوثر الراي المزدغن تموت ماذا قلنا فكان سلامان صحابي سلامان أثجن في فرانين ميدو سانتا عيودنا هذا أثجن هذا هذه صوت في مشوار ماذا قلنا ولاش تغزوز تموت وذي تزاير يعني ولا حصل ولاش تغزوز تموت يلاق هذا بوز نغدا فن يسوفر نظن يسال دينين الى قد نقيم ذي ثموت بعد غادا تقيم ذاكو الى قد تصعود اهيل يكفرون تمثال يمزاغ تمورت نا اهيل ولاش ورصن الى قد دفض ام كرا تقنع غي مدان غام كرا شتيني ضاعت تقنع غي مدان ويقيم اهيل ولاش الراي يمزاغ تمورت وزني دي شغبارا ام كيخدمن ذنوكني يدي حلان ثموت وقيد الكذبه من القران ويدي حلال ثمورث تنغاث من فرنسا كرا ذي سنه مع بنا رمضان غنتنوثني ويجي الكلاندوج داكي مازال يقرا دي ثمورث غان كيخدم تفنا عارفين امزروين تمورث يوكن استغلل باش اذقيمن ذكذابو سي اون détournement de l'histoire mais il n'y a pas que le détournement il y a plus grave il y a une amputation il y a une manipulation de l'histoire d'un shtegi bouinekinim ماشي داركازو مزروي داش تاكي بوين على الميديا غيماني وخلصوا زكوين سليا زكوين زرير نغاس اثيد نارو النار يوكن يرمزيان الجيله كاع دي تابعنا حصونا شي ندي ثمور خاطر ولا ذا مزروي كرنت
وكرنا الغاز وكرنا البترول وكرنا ثمورث وكرنا كرا بغينا يتجا ثمورث عزال فلاس اثان جلاس مزروي درساس تمورث. تلمي الدكتور كان ويثيري دي 20 تيكو 5 يسقسي ليليني دكتور سيتادير اثنفضو نكذ كمال لاماغين مي تسقسي غادي يسقسي كي كان نروحوا للسؤال كمال اسقسي ويسين اسقسي الدكتور Bérantinite, c'est-à-dire on n'a jamais peut-être posé la question autant qu'écrivain. C'est-à-dire on aimerait que tu répondes autant qu'écrivain, pas autant que politicien. خاطر ملي تقرا يون شفواتيك انت وفطاس للديتاي et moi personnellement j'étais étonné est-ce que vous avez tenu déjà on peut dire un journal pour pouvoir retenir ce genre de détails. Donc on aimerait bien ils sont intéressés à faire vous avez construit pour pouvoir produire ces mémoires avec détail, avec une certaine rigueur dans l'écriture et je pourrais dire même un style romanesque. C'est-à-dire c'est comme si on a l'impression c'est Saïd Saadi autant que romancier parce qu'il y a une description, il y a un peu de tout. Alors on aimerait bien savoir sur la question du style, ton écriture, comment tu as construit réellement par rapport aux mémoires. ثم زوار قوال النهد ايني بوين قرا غيماني وكيني رمزروي هو كنا الميل في الكذب هاد بين شي طروح نتيدت ايه مرات توالي سي زيك باللي از كانت مورث يقنا رمزروين ومزروين يتواكساس الى بنادم ما يلي قردي مانيس هذه حصو شي علاقات ديالهم كاينين ثم زورت علاقات حصو يريد يهضرنا في مانيس ورجينا يدير غيماني وان كونساي ناسيونال دو ار سي دي نغاد خدمه اون كونفيرونس دو بريس نغاد خدمه ان ميتينغ نغاد خدمه كاين اون كونفيرونس ميم دون اون سال فيرمي ماذا قلا اوروري غالا اين لا قادت يدير جو ني جامي ريان نيمبروفيزي lorsque l'on s'adresse à un peuple à ses concitoyens il faut être sûr de ce que l'on dit, de ce que l'on propose. كلما إلا دراوي وكان ذي مدوكالي وكان زمر كاين هاد الصفور غوال نسناك ونزمرك هاد ناوي غوال قال المغرب العيشة على معنى ماذا قلا أوليك أتولى هذا أرويذ إزدغن ثمورث ذويذ يتراجون هاد ويض هاد اللي بردان على غنسيا زكا وزمر راه تروح كان كاين يديني غير كيلان برويليك غاتي دواس النفحة. Donc, personnellement, l'ensemble de mes interventions publiques sont écrites. على سبوسان تكيديوث إيمي دورير اسمي يبدأ تسارو الطم ياكل الطم دياكين وغالا أروين إدنير ولكن إلا ديال الكار الوقت نولاش انترنت أكين إلا ديال الكار غير فكالاكين إلا ديال انترنت. Donc, tout ce que vous pouvez lire, les détails, les éléments de contexte, les référents historiques éventuellement, ce sont des choses qui ont été écrites. Voilà, c'est ce qui m'a permis de dire avec le maximum de précision possible ce que nous avons vécu pour le restituer à ce que nous avons vécu. Ça ne nous appartient plus. ولاش تكتابين ولاش انترنت الوقت نيا كي نخدم نروحوا ندوار غير ويدي غيزوارن يوكل هاد قبلن هذا غادي نكرا الا كان الخوف الا كان عقو الا كان تسوس ميدان ما كنا يمدان يكشم منو فصير كاع مخالفه ما كنا نقار راه يقارن ساسيراريان دو بارلي كاينين ورجع عمر صديق ورجع عمر بوداود ورجع علي يحيى عبد الله ورجع كورونا خطيب ورجع محمد يزيد ورجع حسين عيد حمد قسميت السنه باش دينين اشو الا تسالوا جو بروني دي نوت pour pouvoir éventuellement les restituer un jour تدواك ذا قوان كي باش يدو عمر كاع حرصات فرص ولا طاس افلامور دا عبالي باش هناك ما بغا في ذات هي دين روح سخان الا داير يا اخي نور دينا يتحمود داكي نبيض نغلي وقت اون كاسيت ولاش دي بتيت زونجسترومون كني
يبدل الراي يفكي عندها تاي كاوكاو ناس مون كورونا يعطيك صحابي ما شارع كاوكاو نروح هذاك نروح دوك نغدي نيض ايني ثواليض ايني الزريض اللي في تشفيض بويني انا ثمتسنت نعبان رمضان يغالي نكتب غير في ذس ناس كي يناكي بغاك دينير والله المر الدواء يغالو مزولو يرون دي بدو اردا وقت كاسكيط بيجار يعني ندم غير نخدم ناس مون كورونا ماشي لحق في الله كي دينا هذاك مون كورونيل ناس مادن كينا كي اللي مزيغ الوقت اللي نطراد 54 ولا شديس ما تدير هذاك الشيء 47 على ساكينا قلك ثلاث قدرار حضر شو تقرض يغالي يقفل ايماني ساكنين اش تلاقي باش هذا غير هو ليك لا نسقو الشوط كرا دايلا ووال يتوفرن نغوال اودن بيضرا نغيتواكزمن نعرض نوث امك راه تيد نسكفل دونك سي une culture, c'est une pratique, c'est une responsabilité permanente qui m'a habité, j'ai tout noté. C'est pour ça que vous avez trouvé l'ensemble des détails dans les deux tomes. Je pense que ça plus facile pour le tome 3 parce qu'on est plus proche de ce qui s'est passé. هاد سقسي كي ديال سقسي ويسي كغاض الدكتور ما يغرب بنادم طوما كي ويسين يبدا سميت كش كان تزاويت نبدا كنون تزاويت من الجزائر دينا فلام كش ديم دوكال نوانا جروب تقدم اوتور دو توت ساق ناس كوبا سونتر يونيفرسيتير د بن عكنون دينا هاث وغلطغا الدكتور من يرد باللي Cité universitaire de Benakim, cité universitaire. شوفي سيتي صح تغرمت تزداوانت بن عكنون سيتي يونيفرسيتير دو بن عكنون دينا اللي بدا لو سيكل دو ريفليكسيون اي داكسيون اوتور دان جروب ديتوديون جون كي شبان شنو كان الجزائر عمر مزداد تربعتني تيزيانون اسكو نسمع تنير دينا تلمذم ناضينا يذكرن السورف مزوره نمنو غف توكذوث نزبد هنا كان على زمرتي ديني هكا شو نلا ولا اسمي لا ديال الليسي نبدا كي نلحو خاطر نزرع توحقار تمسلايت نغوتي ديال الصحراء وزالني في انسان حكي ديال الطمأنينة يمكن كاين جي ايتي اكسكلو du lycée sans conseil de discipline parce que j'ai refusé d'arabiser une pièce de théâtre نروح ندرس قبيليت باش نعاون كراك دوكال نغاكني وميكسن لي بورس دا شو كان الوقت اللي يليون يتسارثيثا اكن يستيد في كاس واحد يقول لي لا اسمين بضربنا عكنون تمزوروث امورام قران بيدي لاند ديال السيرك دو كولتور بربره كي ابارتي دو 1969 كون لا كريي لاند وساند ديال ليسا عميروش امورام قران ومن بعد دينا دي غانت نوفا يمدوكال إلا ديال الجزائر نوفا تخممنا كامل كوني اشو مفراقا ولا شايني ثاني ديورزن وغروا تروحوا خاص ماشي ديالنا ولا لا راه ديال لا سيتي يونيفرسيتي راكي بن عكنون تروحوا عند فدرا بولود بوماوسي اللي زدغ ديال الجزائر انت اللي تي با سيتي يونيفرسيتي لا لي فرير رشيد كن سالم شاكر الا مصطفى بن خموياكي غادي غير من بو دينا راسيت يونيفرسيتير بن عكنون الا ومضي قنديد ندوكل اول نستقرديشيت ويتساكد راينس دونك سيتي ان ديبا et c'est là que la construction effectivement commençait à se faire et c'est là qu'on a connecté qu'on a lié la revendication amazighienne à la question démocratique دينا يغدي فان باللي ذو المحال الديفرير ثيذا تتفرير ثاقوثا في مازيغ ماذا قلت الدولة وتستزيغ وتفنيارا غف ثوكذوث on a lié presque d'instinct la question de l'identité nationale à la question démocratique أكن سكاد فضا في مزروي راه سكاد فضا السرتيت أكن سكر الذراع تغبض مزروي وكن أتتستنقض على حساب بين السلام بوم ديالنا غبن بالله راه تعدي في الغاشي ماذا قلنا بغانا انا في الحقوق الانسان ماذا تدلي ماذا النظام donc on a lié c'est dans le cercle de culture berbère qu'on a commencé à construire un projet alternatif où la démocratie était liée à la culture et où le combat pacifique devait remplacer le combat violent. كمال أنا كسقسيو الدكتور فين يشدن justement par rapport, on peut dire, à deux monuments qui ont contribué, on peut dire,
à votre formation justement politique. Donc vous cherchez, on peut dire, en quelque sorte, à construire une stratégie, à avoir une vision, et vous avez eu la chance de fréquenter deux géants concernant notamment donc Mouloud Maamri et Katb Yassine, c'est-à-dire deux personnalités, on peut dire, d'horizons différents, diamétralement opposés. L'un que vous qualifiez, vous décrivez comme humaniste libéral par rapport à Maamri, et l'autre comme communiste libertaire. Alors, en tinit, des choses toilettes, justement, malgré que vous n'êtes même pas, c'est-à-dire ils ne se parlent même pas entre eux, mais vous avez pu évoluer dans ce milieu, vous avez pu les fréquenter les deux, et vous avez évité justement, on peut dire, tomber de ce piège, et vous avez, on peut dire, construit votre philosophie, votre vision du monde, votre combat entre les deux grandes personnalités. ولا دينا كان يتزوار تساعد الدعوة أما كنا زايد في لنا ثم زورت مزيف في سنة إمريكاني نبدا نتبيني داكاين غير السرثيث مولود معمري نسنيث فيني ديورا لا كولين اوبلييه كان وين ديورا نظن كاتب ياسين نسنيث مجمع وين نظن alors نكوني من بلار دينا الناس انا فوا وايس مشاحيوا يلفو اسمي دينا تسداويث ووريت لايوا وريت لو تملاينا راه معناه الى عمرك يمسك خساره chacun évoluait dans son couloir. Idéologiquement ils étaient totalement différents pour ne pas dire opposés. Alors on sentait que si on s'alignait sur un homme, ça voulait dire qu'on épousait totalement ses opinions et qu'on se démarquait de l'autre. Et bien, il y avait une maturité politique, psychologique et culturelle à l'époque qui avait fait qu'on a refusé de suivre des caractères ou des individus. On avait décidé, on avait vu que les deux étaient sincères. On avait vu que les deux étaient deux sources intarissables pour la liberté et la réhabilitation de notre identité, de notre culture et de notre histoire. Et bien donc on a décidé de travailler avec les deux. Les deux, c'était une formidable leçon de tolérance. يساعد في تسلث يلاق هذه بيب يون ووال ما إلا ووال نظام يزدفعون وسي قرار ولي غا هاتي إلا كرا زمر غاتي تسقر شغل هذه غاتي تسقر شغل هذه et bien nous avons travaillé avec les deux. J'ai rencontré Katb Yassine, j'ai traduit la pièce de Mohamed Brantavalis qui a eu d'ailleurs par la suite grâce à Mohamed Aït Ahmed qui l'a mise en scène et des acteurs, des étudiants à Ma'amar Mzdad Daguigit Garad Saïd Douman Ouedoui qui a eu un parcours extraordinaire. Je raconte dans le tombe de Yagin, Saoud Martounous, ils ont eu le deuxième prix du festival du théâtre universitaire. C'est qu'il se mazir fi Itourevina. Umbat, voilà, Viran, Maamri, la colline oubliée, mais quelqu'un de Gouide Karan Faroumi, il y a hal. Alors que ça donnait une leçon de vérité et de réalisme, de sociologie politique par rapport à notre communauté à la Kabylie. Donc, oui, il dit grum d'ahmed qset et donc j'ai décidé aussi de traduire, d'adapter plus exactement la colline oubliée vers le théâtre qu'on a fait jouer à la radio kabyle. Donc on travaillait aussi bien avec Katb Yassine qu'avec Mouloud Maamri. On avait compris qu'au lieu de rentrer dans les conflits, il fallait être dans l'écoute et il fallait savoir positiver toutes choses qui pouvaient venir de sources différentes. Je pense que ça a été une immense leçon de formation politique en matière de tolérance démocratique.
تغليه غدا كن ذوقور ولكن اللي ثقيرا وقورني نراث ذنفع نراث ذين يفنون نراث ذين يسدكولن. تنميرت دكتور تقصيدي تسدون الدول كي ديما تغرمت تسداوانت بن عكنون كوبا سيت يونيفرسيتير بن عكنون ديال الساكنين نون. Vous avez adopté, vous avez adopté que la reconnaissance des droits culturels est l'une des conditions de la société démocratique. Vous زميرات اللي تقذوذ بلا ما لا نزرفان إذ لسانا أو يفنا تسمى نشتكي ودعنا دينا justement ثيجاوين les actions تخدم dans ce sens-là اللي تغبات نينوين. ثم زورتني عاش alors dans les cercles de culture berbère on avait plusieurs activités. On faisait des activités culturelles destinées à la communauté universitaire. On avait commencé pour lui, il avait fait une conférence sur Simon Hadou Mohamed, sur le titre Simon Hadou, poète d'un temps, poète de tous les temps. C'est là qu'on a lancé le premier gala kabyle. Chinagin Troubaïlis, et l'Ortene Boumdien, ماذا قلنا صاحي هذا دقرنا كاكي وشناي ذا قبيلي ثنازور ذا قبيلي ديال ثربعث راد الدين ديال الجزائر عندنا نولي تموت القبايل يا ربي دينا نكوني on avait décidé de faire le premier gala kabyle grâce à Chérif Khaddam d'ailleurs et grâce à un certain nombre de chanteuses féminines Ahmed Anissa, Ahmed Jamila, Ahmed Ouareya, Guémoussania, Idvan Chetoh. Donc il y avait des activités publiques destinées à la communauté universitaire, mais on a réussi à récupérer une espèce de sous-sol. On a fait un et on avait des permanences d'INA. On organisait des séances de débat, de discussion sur des questions qui étaient complètement interdites dans la vie publique algérienne et l'Oxné Boumdien. Et c'est comme ça qu'on devenait des assistants sur un sujet, sur la politique linguistique, par exemple, des pays nordiques, des pays démocratiques, comment étaient organisées les sociétés, les États post-indépendants dans le continent africain. Le complexe du colonisé. C'est-à-dire le mimétisme du jacobinisme français, c'était le modèle. Alors que ce n'est pas vrai. Le modèle français, c'est une infime minorité. Et c'est là qu'on avait découvert que la plupart des nations étaient organisées sous forme fédérale décentralisée. Le Royaume-Uni, c'est l'Écosse, c'est un pays d'égal, c'est l'Irlande, c'est l'Angleterre, la République fédérale d'Allemagne, même les pays communistes, il n'y avait pas beaucoup de liberté, ils étaient organisés aussi en république, etc. Et donc, on faisait des séances de formation là-dessus. C'est là que j'ai commencé à réfléchir pour la première fois sur l'Algérie combattante. La guerre du FLN et de la LN a fini par tenir parce que les régions naturelles étaient organisées. La wilaya 1, c'est les Aurès en réalité. La wilaya 2, c'est le Nord-Constantinois. La wilaya 3, c'est la Kabylie. Donc il y avait aussi des espaces de débat où on se formait, soit quelqu'un d'entre nous faisait une exposition, on débattait, soit on faisait venir des gens de l'extérieur. On a fait venir par exemple Qaddash, l'historien Qaddash, et c'est là que j'ai appris Mahfouz Qaddash. Pour moi, c'est l'un des plus grands, des meilleurs historiens algériens. Et c'est là que j'ai appris la pénétration française, la propagande du FLN, ça a favorisé la question amazigh. Ce n'est pas vrai. La colonisation française a fragilisé et réduit l'espace linguistique amazigh. C'est grâce à Qaddash que j'ai appris qu'avant 1830, il y avait une continuité linguistique. C'est le Warsenis, les mondes blidins, la Kabylie, et l'armée des Aurès. Donc, il y avait effectivement aussi ces séances de formation. Alors, dans ces séances de formation, évidemment, on parlait beaucoup politique. C'est-à-dire,
Ça s'auto-ça. Il ne peut pas y avoir de démocratie sans culture, il n'y a pas de culture sans démocratie. C'est comme ça qu'on a réussi à construire notre réflexion politique qui était totalement nouvelle. Soit tu étais progressiste, soit tu étais réactionnaire, si tu étais dans l'opposition, de gauche, de droite, la lutte des classes. On a réussi à reconstruire une pensée politique, une réflexion politique sur la base, non pas des religions idéologiques, mais sur la base des constructions, des paramètres que nous puisions de la réalité sociologique du pays. C'était nouveau. كمال بونشاغيلي في خلال الدور سي توجور بارابور على لا كيستيون كي كيدي مي غير فقتي تحكي يظل كان اذا مولي ناغد سمكتي تمثلت نجماس جوان ماموش طاوس ماموش كي تدخل لوض يمكن تكونتاكتي مع مري يمكن قال بغات بوم دينا تيكي سوي في ناس داوض الدكتور وقاعد يتوالي ثورة هيك نفسي تحكي في نشري في خدام باسكو سي غراس ا لو اوسي كو لا كونفيرونس ني ا يو ليو عاود راسيد كيدير هذا يسقي ويسين الوقت اللي نسلام دون سيركل دو كولتور بربر هاكي باسكو نتابع نكون لا دي سيركل كولتور بربر مي لاقا دينير ديال il y avait des amis qui avaient lancé le groupe d'études berbères de Vincennes. Nous ثنيين شجعنا غير في كتابين تبع les informations. Nous كنا قراسنا شي يضرون دي ثمورت. Donc on travaillait en synergie permanente. Et نغيد باللي طاوس عمروش فدار l'ambassade d'Algérie, c'était en 1969 hein, à l'occasion du festival panafricain. نغيد باللي طاوس عمروش دار l'ambassade d'Algérie دي باريس رضا المالكي قال لي الوقت اللي الامباسادور باش تخدم الكوادر وكنا نروح هاد ديال الفيستيفال بانافريكان نفرح الوقت اللي شوف غد السيني دوسيين فلوريلاج دي شامبر de Kabylie dans sacré des chambres qui ont eu beaucoup de succès. Et la plupart des intellectuels algériens ils avaient salué, y compris par écrit sur la pochette du 33 tourné, le travail de Taoussa Amrouche, par exemple Malik Haddad, je me rappelle de sa phrase, avec ce travail, avec ses chants, l'Algérie présente ses lettres de créance au ministère de Dieu et des hommes. Malik Haddad, Katib Yassine aussi, il avait Vincent Monteil, même Aimé Césaire, Léopold Sédar Senghor. C'était un événement artistique absolument remarquable. Donc, le farah qui vient de ميدروح طاووس كاينش فيه j'avais remplacé Ben Mohamed Issaï وثنوبا كان يقرا صباح الخير في l'émission populaire qui avait un immense succès. C'était une émission de populaire mais de très grande qualité parce qu'il signalait les livres qui sortaient Ben Mohamed يتوليه الغاشي شو قال قنا ثغرنا كنير tout en restant très accessible. Donc il était en vacances, je l'ai remplacé pendant un mois. Ça d'ailleurs داك كي لي شون طاوس عمروش منين باش هكا قال فاش نزور في المدن اسمين سلا تروح يساولي دار مولود هناك تنطاوي سيري طالي ارجي et chez une de ses cousines à la rue Horace Vernet. La rue Horace Vernet ديال الجزائر عرفت ندوش مراد يفكاد نمرو ينس ناس هناك ما بغا تصيد فلاس اتسيتيرا ساول غاس يطاوس هذا غوراس ou faire effectivement chez sa cousine. Elle était très tendue. اللي وين يسي مقرن رونار متنافقين باش تياوي روان دي لاقا عنده ولا نزور نريد سكين ديال الفيستيفال بانافريكاني وبعد سمعت عاد وسال سما ولا غاكني اما كان بغانا دادي يونواس. J'ai appris, on a fait une enquête au ministère de l'Information et la Beniahia, du ministère de l'Industrie. Et les Boumdine avaient décidé d'empêcher Taoussa Amrouche de participer au festival panafricain. Elle avait ordonné l'ordre de ne pas la laisser participer. Elle a même dit jamais une femme qui s'appelle Marguerite figurera dans la délégation algérienne. On était un peu perturbés. دار غورس نغاس ثورا لا قدم دينير tu ne passeras pas au festival panafricain et c'est Boumdine qui a ordonné
ton élimination. Elle n'était pas surprise parce que une conférence avec il y a 5 ans auparavant de Nazaire, elle avait un peu déploré le fait que Jean Amrouche ait été oublié dans l'Algérie indépendante et Boumediene, ça ne lui a pas plu. Mais je l'ai trouvé abattu parce qu'il aurait d'avoir un argor de Paris. Roulin Fles a commencé par Melk Haddad, qui était rentré et qui était au ministère de la Formation et qui participait à l'organisation du festival panafricain. Il a refusé de lui répondre. Elle était dans une colère absolument noire. Et bien, là, c'est que Mirala qui n'est pas dit Chaloani. Nas ma devrait atchno des morts dans la taous. Je suis à demain qu'il était surpris, n'est pardon. Nas ma devrait atchno. Je suis bouilli de ça, qui n'est pas Boumediene, je suis Marathi dîner. Au début, je ne pense pas qu'il m'a pris au sérieux. Il n'est pas son ancêtre de culture berbère libanaise. Nous m'avons droit. المشاورة كل يوم دوكردي هنا ينزل مرك منوي on a fait des conférences on a fait des galas etc. شو كرا كنيت يعني ثقات فلانة ثناش ما إلى عن ديال غيماني و رواندا كي يثقد شمس مر المحسوبة وكسنوا لاد الشيطاقي لان وبغي غير ديالي ظهور في الأول ناس نشتكي شغلنا تمديتني j'avais informé les camarades qui étaient tous d'accord on n'a rien que pour ما تبغى تروح Et on a commencé les préparatifs. Il y avait un peu des petites provocations, mais bon, on a réussi quand même à gérer la situation. Sauf que parmi des jeunes étudiants, uniquement des étudiants. Voilà. Alors, déjà, je faisais des émissions à la radio. Boumediene وقيما تشنو طاوس الناس كنت نور بنات nous que c'est très bien qui vont entendre des chants qu'ils ne peuvent pas entendre trop souvent à la radio c'est très bien etc. الناس مرد البغي ادرو حضني كاش راه خدمه كاين اللي هنا يدس سي دو جور ديفيرون جوستومون تخدم sa conférence mais vous allez improviser quelque chose moi je peux pas vous dire اش خدمه ما توالين ام كيراد نقل الشنا قديمت شنا ثلاث ثاقي يدلق مركتشيني et ben je me rappelle chef خدامه كاكي il ne s'est jamais vanté de quoi que ce soit فيلا عمري كرثاق جارت مرس نسيول غير واندا اثن حوايج et c'était pas le cas de tout le monde فيلا عمري مال الدوله مرس تسيول يناك ما الا قمت ولا ما الا كنروحوا غادا نروحوا الى ديوي ناس الرجوم الا قال لك يدينا بالليل Boumediene يتكسب للفستيفال بانافريكان شفير دا مساكين يناك Boumediene وسلي غير شو دينا ما تكونوا غير شو الغام et il est venu et ils ont fait l'une des soirées artistiques les plus mémorables auxquelles j'ai participé de ma vie et donc on a réussi à faire un grand coup politique parce que malgré tout la culture berbère avait été honorée pendant ce festival à Guillaume, en dehors des institutions officielles. Mais on a réussi quand même à la faire participer. Et puis, c'était un moment artistiquement absolument remarquable que nous avons vécu. تلميذك دكتور عفتني تكيا كمال اسقسي تدون اسقسي وكان الدكتور فاني شودن il l'année 1976 il y avait deux événements importants pour le cercle de culture berbère. Tamzouarou Thaini Chouden Thalouf les poseurs de bombes. Vous avez émis une hypothèse que c'est possible que c'est un groupe qui est infiltré. Donc, pour pousser à la violence, à l'occultisme, vous avez adopté la stratégie du pacifisme. Et la préparation, la charte nationale de Boumediene, hein, la charte nationale. Donc, Amik, vous avez géré ces événements et comment vous avez appréhendé les choses? Oui, c'était un peu difficile l'année 1976 parce qu'en général, on prenait l'initiative. On mettait le pouvoir face à ses responsabilités. Mais là, on était mis devant deux situations qui s'imposaient à nous. Ce n'est pas nous qui les avions créées. Donc, on était dans la réaction, alors que jusque-là, on avait choisi plutôt l'action. L'affaire des poseurs de bombes, Kini, j'ai été tout à fait par hasard informé parce qu'en plus des cours de temps en temps, on avait des travaux qu'on devait faire au CRAP, au musée du Bardo. Il était déjà directeur à l'époque d'INA.
et sur Mawal, sur un certain nombre de monographies dans les villages, etc. etc. Fadar Ghoras, Mougarad Ismaël Mjbar, je pense qu'il s'il nous écoute, il pourra le confirmer. Je l'ai trouvé un peu très tendu, mais un peu agressif. Après, j'ai compris pourquoi il était tendu. Est-ce que tu es décidé pour les choses sérieuses? Non, mais quelqu'un de la parlotte, le Hasson, etc. Chaud. Il est voilà, on va me lancer un gouvernement, c'est le moment ou jamais. J'ai compris ça. Le missionnaire je le voyais 2 ou 3 fois dans le cours de berbère de la fac centrale, mais il n'était pas Benak Ismaël. J'ai essayé d'attirer un peu son attention, mais bon, j'ai compris qu'il était déjà engagé, il ne m'a même pas accordé plus d'importance que ça. Et quelques jours plus tard, effectivement, on a appris qu'une bombe artisanale avait été désamorcée, d'ailleurs, sur la fenêtre de Moudjahed, et puis à Marantene et Marra. En fait, on a appris plus tard, effectivement, que le groupe était infiltré par les services de la sécurité militaire qui les ont terriblement torturés. Alors, nous, on avait effectivement retenu le combat pacifique, mais il faut savoir que je l'ai un peu rapporté dans le tome de Hegel, il y avait des moments où c'était difficile aussi de regarder son calme, d'appeler les gens à continuer malgré la répression, parce que Boumediene, il ne faisait pas de cadeau d'arracher les jeunes. Et on savait très bien qu'il pouvait y avoir un groupe, même un petit groupe en dehors de notre mouvement Hegel, et qui se laisse tenter par la violence, parce que Koufr l'arraché, parce que tu as Dana Fimdanen. On a discuté souvent avec mes amis médecins, dont le docteur Luna aussi. Souvent, il y a un élite de garde, la sécurité militaire, un jeune, il a le tympan crevé, il a le nez cassé, torturé, parce qu'au fin de donc, on avait peur, on savait qu'il pouvait y avoir des moments d'exaspération qui conduisent les gens dans la violence, et on était dans ce truc-là, dans cette réaction violente. Et il a fallu, on a eu quelques semaines très très difficiles pour faire refroidir un peu la situation, calmer les gens. Et puis, la télévision, il faut qu'ils demandent des excuses, qu'ils disent ce qu'il fait ou même ce qu'il n'a pas fait. Et là, l'opinion publique, le Rachid, il est déjà il a le khouf, machin soura, mais là, on est retombé au pied de la colline. Mais il ne faut pas avoir un jugement sévère envers ces gens-là. C'était la situation qui faisait ça. Et puis, des fois, il ne laissait pas toujours la place à la sérénité, au calme, à la raison. Et des militants de grande valeur, Mohamedou Haroun, se sont retrouvés dans cette affaire-là. Par la suite, on les a retrouvés en prison en 85, dans l'affaire de la Ligue, soit à Lombez, soit à Barwaguia. Ils ont perdu une dizaine d'années de leur vie, mais c'est une réaction qui n'était pas la nôtre, mais qu'il ne faut pas trop condamner aujourd'hui, parce que les circonstances pouvaient pousser quelqu'un à des extrémités violentes, même si ce n'était pas le choix que nous avions fait. Ça, c'était un moment difficile à gérer. Le deuxième, c'était la charte nationale qui avait été mise par Boumediene. Alors, le texte qui avait été soumis, d'abord, le mot berbère, il n'existait même pas. Il y avait des principes, les fondamentaux du parti unique, les fondamentaux démocratiques, les fondamentaux démocratiques, ils étaient terribles. Alors, l'option socialiste spécifique est une option irréversible. Je ne vois pas pourquoi tu vas imposer un socialisme, un capitalisme, un libéralisme si le peuple ne le veut pas. Il n'y a rien d'irréversible sans la volonté populaire. La langue arabe de l'islam, ça allait être le fondement de toute réflexion. Et le parti unique était aussi annoncé comme une option irréversible. Et puis, nous avons Boumediene, il va soumettre au débat, mais après, c'était ça, sauf qu'ils avaient annoncé un débat public libre. Alors, ils avaient réservé les salles de cinéma, les salles de théâtre,
des fois dans les administrations, pour le débat libre, pour faire participer tous les citoyens. Alors, nous avons une certaine culture berbère. Bon, الناس الرايون دي صحارى de toute façon comment on peut faire? On va se répartir et on va intervenir dans la plupart des endroits où il y a possibilité d'avoir des débats, parce qu'il y avait des introductions par un certain nombre de personnes, de commis de l'État, de militants du FLN et quelques gars du PAC qui introduisaient une thématique, l'agriculture, dans l'industrie, dans la réforme de l'État, et puis il y avait des débats. Donc on connaît, je me rappelle, au théâtre, Ybasil Ben Mohamed, il a Marhaba, il a Mustafa Ben Khamouli, j'ai fait une intervention au théâtre national algérien. Il y avait à la maison de l'UGTA. Il nous avait un peu bloqué, il a fallu faire un peu de chahut. Bachar des Sahouak, Bachar de Niniken, Timsel Yellen, juste pour rappeler, mettre dans le débat public les problématiques qui concernaient la sociologie politique et le devenir de la nation, mais on savait très bien que ça n'allait pas être inscrit dans la mouture finale de la Charte nationale. Mais je pense que ça a quand même, malgré tout, provoqué des débats. Je veux dire, même le Moudjahid, il a fait des contributions un peu libres. Je veux dire, il s'est rappelé du congrès de la Soumane. Le congrès de la Soumane, il a à quand la primauté du politique sur le militaire, point, j'espère avoir contribué, point. Le reste de la contribution, c'est une lettre, une ligne souffrantille. Évidemment, on connaît, après on est reparti sur les questions de la religion, la place de la religion dans la société, etc. On a essayé de dire ce qu'on avait à dire sur la religion, comment elle était gérée dans les villages, comment l'imam Digar et les manis, mais c'était plus pour lancer le débat, faire infuser le débat dans la société, que pour peser sur la décision finale. On savait très bien que la Charte nationale allait être une espèce de Bible politique où la culture du parti unique et l'arabo-islamisme allaient être les verrous qui allaient enfermer l'Algérie dans une matrice qui n'était pas la sienne. Docteur يعدا واجمد تسطا المثل لكن يتوسن السيدات كاين دي بوين الاول هو الدكتور سعدي مي دليسا كي وستيني نك تيم اللي يتخمض حسين يتمد عند الا ليون دري مسيلين غسان سندي تلويث ليسين ثلاث ديال كان 72 يكمل اللي حسين يتمد او يفنا دينا ثمليثه كي تسنه 78 ذا شو ذي سوينس و ذا شو ديو سانسيكس تاكي سي ثما نظام دارنير في كلام زواوث سليغيس يطغير ذا كان يتحمد يشجع واقيلا ناغ الى انفويا ميساج قصدي مرباح ممكن يموت بومديان 78 وكنا هذا هون على الحكم زعما دينا دوكا فاش تاكي نعرف يتصامد وكاع ناجي كي غاين سليغاي ولا je l'ai restitué sans censure, sans passion, mais sans polémique. Il faut absolument que les Algériens sachent exactement comment notre génération a grandi, comment on s'est formé et comment on s'est construit. On a construit notre réflexion politique, nos structures, nos instances, notre méthodologie et comment on a priorisé nos objectifs. Alors, à partir de entre 68 et on va dire 76 avec la Charte nationale, on a essayé de fonctionner de manière organisée, mais c'était sans hiérarchie vraiment. La hiérarchie, elle était conférée par le travail des uns et des autres. Il y avait des autorités qui apparaissaient plus que d'autres, mais elle n'était pas indexée par un organigramme. Il n'y avait pas un président, un sous-chef, un chef, etc. على خاطر ولا نقد الشنطاس وهذه راديو وهذه المسجون وهذه الجدلس. Mais c'était des hiérarchies qui étaient conférées par la fonction, pas tellement
par une reconnaissance organisée. Alors ça a très bien marché parce qu'il s'agissait de semer des idées, de construire un projet, donc de recueillir des valeurs, des principes pour les organiser de telle sorte à ce que ça devienne une alternative, à ce que ça devienne un projet. Là, ça allait très bien. Mais à ce moment-là, c'est-à-dire en 76 de la Charte nationale, on a très rapidement compris qu'on ne pouvait pas continuer à fonctionner sur la base d'un échange informel, sans cadre, sans référence sérieuse, sans hiérarchie, parce que nous tenions on savait très bien qu'il y avait un palier qui devait être franchi. Et en même temps, on ne voulait pas nous lancer dans la création d'un parti politique au sens classique, parce que nous avons décidé de poser la problématique politique algérienne à la base. On va poser la question de la matrice algérienne. Ainsi de cas, et ça ne pouvait pas être inscrit uniquement dans un cadre de programme d'un parti. Un parti peut être de gauche, il peut être de centre, il peut être de droite, mais il y avait de tout. Il y avait de l'extrême gauche, il y avait des libéraux, il y avait des Nahma. On savait très bien que c'était un humaniste libertaire, c'était un communiste, un humaniste libéral, c'était un communiste libertaire. Donc, il fallait réussir à faire fonctionner tout ce beau monde-là, même si sur le plan doctrinal, sur le plan des dogmes, les gens n'étaient pas toujours d'accord. Mais dans l'affaire 76 de la Charte nationale, on a compris qu'il fallait se doter d'un cadre un peu plus rigoureux si on voulait vraiment faire face à une machine maintenant qui avait sa charte, qui avait ses institutions, qui avait son armée, etc. etc. Et c'est comme ça qu'on a décidé de voir parmi les partis politiques existants à l'époque, s'il y avait possibilité d'inscrire le référent de la problématique identitaire en général et Amazigh en particulier dans la problématique nationale. Mais vous avez dit le PAX. Le PAX, ça a été très rapide. On a essayé avec un ami, le docteur Sultanamer. Très rapidement, on a compris que ça n'allait pas très loin parce qu'ils étaient déjà engagés avec Boumediene dans ce qu'ils appelaient le soutien critique. Donc, on a essayé de toucher le PRS de Boudiaf, qui lui aussi sur la question Amazigh, il était un peu comme ça. Il faut reconnaître qu'il a dénoncé le fait que la question berbère ne soit pas inscrite, ne soit pas abordée dans la Charte nationale, mais ça n'a pas été très loin. C'était un parti qui était issu du mouvement national. Pour lui, l'Algérie, c'est en gros l'Algérie du PPMTLD. Je ne juge pas, hein. Il ne faut pas non plus juger parce que là, c'est facile de juger. Je décris les approches politiques à l'époque. Et c'est en dernière instance qu'on a décidé de reprendre, c'est moi qui ai eu l'idée, de reprendre un peu avec le FFS, parce que mon frère Ramadan, qui était lui aussi déjà à Paris, était un peu l'impresario de Taous Amrouche. C'est lui qui se chargeait un peu de ses activités, de ses programmes, de ses agendas, etc. Comme elle était chrétienne, elle connaissait Alim Sili, qui lui aussi est chrétien. Alim Sili, André Alim Sili. Donc, voilà, il y a des jeunes qui bougent, etc., etc. Et donc, Ali a essayé de prendre contact avec quelques-uns et ils ont repris contact avec Hand, avec trois ou quatre autres personnes. Et donc, j'ai décidé d'aller voir Houssine et j'ai réuni évidemment les amis en qui j'avais confiance. Et tout le monde avait dit, mais là, il faut le FFC dire, comme ça, c'est une mazir. Le Gouahilinus, Atsilian, Delsès, il fait un venu, Dzerouzka, Thamurthna. Pourquoi pas, on peut envisager le truc. Donc, j'ai discuté longuement avec Ali Houssine. Et au début, c'était un peu difficile parce que, et c'est normal, hein, il faut pas, j'entends des gens de Nanar en 49, pourquoi il n'a pas accepté Ouéhenti. C'était une époque, c'était une vision, c'était une méthode d'approche. Ils avaient grandi dans le PPMTLD, la question à Mazir, d'abord pour certains, elle était marginale, elle n'était pas centrale. Les jeunes de 49 qui ont eu l'intelligence et l'audace de la poser, ils ont été
malmenés et même exclus pour la plupart, alors que c'était des militants exemplaires. Hussein donc il était un peu hésitant. Moi, j'ai essayé de développer l'idée, il faut essayer de prendre un peu de recul. La perception nationale, telle que vous l'avez eu dans le mouvement national, elle est normale, mais elle a changé. En Kabylie, voilà, la problématique identitaire elle est au centre des enjeux. Il faut absolument comprendre que sans cette histoire-là, la Kabylie ne bougera pas maintenant, et qu'en tout état de cause, notre génération a été aspirée dans la scène politique à travers la stigmatisation culturelle, la marginalisation de l'identité amazigh et la répression qui l'a accompagnée, et que ça devenait un peu central. Quand il écoutait tout en manchant, et puis c'est Ali qui a dit, Ali Msidi qui a dit, de toute façon, c'est une situation nouvelle, il vaut mieux peut-être que je devais rentrer. Moi, je ne peux pas rester plus de 15 jours, mais éventuellement, j'avais des problèmes de santé un peu sérieux. Alors, je vais traîner un peu à Paris. Et donc, c'est comme ça qu'on a fait une réunion plus élargie. Un certain nombre de gens à venir. On a mis en place Boussad Ben Belkacem, qui a eu un apport absolument considérable. Et donc, on a discuté de ça. À Kaye, on connaît ça, sans cette question identitaire, on ne bougera pas. Et donc, on a décidé de se répartir les tâches. Vous commencez à faire une espèce de plan et de brouillon général pour pouvoir construire un avant-projet de plateforme. On a commencé à travailler, on sollicitait nos amis quand il fallait préciser quelque chose, avoir une information plus détaillée, et tous les 3 jours, on faisait le point. Et puis, à un moment donné, ça restait quand même un peu... Et lorsque Ben Chaban, il revenait de Londres, c'était l'ancien de Benak, nous le ça. Et donc, l'économie, les institutions, la géopolitique, etc., la place de l'immigration, il fallait avoir une vision un peu globale dans le projet alternatif. Et donc, on a donné l'ensemble de nos interventions, parce que je devais rentrer à Hussein, qui a fait une synthèse avec Mir. Bon, déjà, on avait remarqué que la question culturelle, sur ceux qui ont lu l'avant-projet de plateforme alternative démocratique à la catastrophe nationale, ils vont voir que la question elle était déjà un peu marginale. Ça ne nous posait pas trop de problèmes parce que c'était un avant-projet, on était décidé à revenir dessus. Et puis, Annie, pour dire les choses clairement, je le dis très sincèrement dans le livre, on savait que Hussein n'avait pas trop le choix, il n'y avait rien avec lui, hein. Les FFS n'existaient pas. Donc, nous pouvions chercher une figure pour porter un combat que nous avions fait mûrir depuis une quinzaine d'années. Après son évasion, c'était un peu compliqué, il était seul, il était isolé, il cherchait aussi des militants. Il avait devant lui des militants, pour la plupart universitaires, qui ne s'engageaient pas parce qu'ils attendaient de la responsabilité. On avait des coups à prendre, il y avait des risques à prendre, donc c'était de la conviction, et des militants qui étaient formés par une dizaine d'années de pratique, de production, etc., etc. Donc chacun trouvait son compte, et c'est comme ça qu'est sortie la plateforme, l'avant-projet de plateforme comme alternative démocratique à la catastrophe nationale. Nous avons essayé, je raconte un peu dans le détail, c'est trop long, d'essayer de réanimer le FFS, c'était extrêmement difficile parce que le FFS, on était absolument, j'ai réussi à recruter 106 personnes. C'était difficile en même temps. Donc, on lançait des campagnes d'inscription pour le FFS parce que il était un peu oublié. Et puis, de temps en temps, on faisait un tract dans des conditions très difficiles qu'on essayait de distribuer dans des boîtes aux lettres, on parlait des gens qu'on connaissait, etc. Jusqu'à avril 80, bon, les choses commençaient à aller correctement, on n'était pas pressé de recruter trop de monde, mais notre stratégie, j'informais régulièrement aussi, on ne peut pas aller vers une stratégie de recrutement de masse, on va être infiltré, le FRN, la sécurité militaire, l'UGTA, les mosquées, tout était contrôlé par le parti unique. La stratégie que j'avais proposée, c'était de mettre des noyaux de militants sûrs dans des endroits où le débat était possible, l'université, dans le corps médical, dans les coopératives, dans les associations culturelles, ou dans les lycées, ou dans le corps enseignant. Et c'est
c'était là, on lançait le débat autour du programme du parti, et ensuite, c'est une question d'argument. Une idée d'înir, donc la stratégie, c'était celle-là. C'était de lancer le débat par des noyaux restreints, mais qui étaient très bien formés pour irradier sur l'ensemble du tissu social, en tout cas en Kabylie et à Alger. Et dans l'immigration aussi, parce que Saïd Boudaoud, je l'avais proposé à Hossein, pour la reconstruction de l'immigration. Arrive avril 80, nous connaissons comme en fait notre histoire politique et culturelle, et elle était inscrite dans la dynamique identitaire dans le cadre du MCB. On avait tout de suite compris qu'il fallait absolument ne pas laisser passer l'occasion de l'annulation de la conférence et qu'il fallait appeler à la désobéissance civile. Tout de suite, sinon, ça aurait été un abus de plus, une humiliation de plus, ça serait et c'est comme ça que la communauté universitaire s'est rassemblée. Quels que soient d'ailleurs les partis, il y avait le FFS, qui c'était le plus grand nombre de militants, mais il y avait aussi le PRS, y compris d'ailleurs des arabophones, etc. Il y avait 3 ou 4 personnes du FUA, d'Arachid al-Yahya. Il y avait quelques étudiants essentiellement d'extrême gauche, mais tout le monde réussissait, malgré quelques frictions, malgré quelques suspicions, tout le monde réussissait plus ou moins à travailler ensemble, à communiquer, à informer la population. Mais on avait très bien compris, d'abord il y avait les frictions, il y avait l'opposition, il y avait les provocations. Donc il fallait sortir la contestation de l'université pour la restituer à la mobilisation citoyenne. C'est comme ça qu'on a occupé l'hôpital. J'avais demandé aux syndicalistes de Sonilex, Sonetex, SNLB, c'est une unité de bois, etc., toutes les unités industrielles de la région. On a créé le comité de coordination populaire pour dire que ce n'était plus une affaire ni d'intellectuels, ni d'universitaires, ni de linguistes. La question identitaire à Guil devenait une problématique politique, populaire et qui impliquait l'ensemble des citoyens. Et c'est comme ça qu'après la marche des étudiants, j'avais appelé à la marche du 7 avril à Alger, et par la suite, on était un peu en panne parce que le Rachim, ils étaient adhérés totalement, ils étaient aussi révoltés que nous, mais la situation politique était un peu difficile à gérer. Depuis 63, la population n'a pas protesté ou de faire à chaque fois que j'essayais de voir s'il y avait possibilité de faire manifester la population adulte, on sentait bien que ce n'était pas très prêt. Les gens n'étaient pas prêts, donc j'ai réfléchi comment démontrer l'adhésion de la population sans les exposer dans un premier temps dans la rue. دادينا والمسلمات دغورنا بلا ما الناس تفهم سافري تقابل المكاين وذم سوذم جدرميا يمسولتا. Et c'est comme ça que l'idée d'une grève générale m'est venue à l'esprit, sur le plan de la signification politique. Une grève générale qui paralyse toute une région, c'est un moment fort, mais les gens n'allaient pas être confrontés à un risque évident. Au début, franchement, même j'ai demandé au docteur Hider de repartir, revoir les gens que j'avais vus en ville. C'était un bijoutier, c'est le frère du médecin qui en a donné le nom de l'hôpital. Il y avait un boucher, la rue de la Paix, il y avait un boulanger. On a refait le tour au bout de 48 heures. Et c'est comme ça que j'ai rédigé l'appel à la grève générale du 16 avril. Et là, Hossein, qui voyait l'évolution d'un mouvement populaire centré autour de la problématique identitaire essentiellement, n'était pas totalement convaincu de la nécessité de lancer un combat sur cette dynamique-là. Mais ça, c'est normal. C'est deux écoles totalement différentes. C'est l'école du PPM-TLD qui concevait une idée nationale avec ses paramètres tels qu'ils ont été martelés, le panarabisme, l'islamisme, le centralisme, etc. Et une génération qui était née d'une pratique, d'un vécu
en dehors des institutions telles qu'elles ont existé jusqu'à présent. Donc, fatalement, on ne pouvait pas retomber sur la même vision, sur la même perception des choses. Et ils m'ont envoyé deux personnes. يون سربح الكاديري بالضعف bien ياخذ Hassan Hirash pour dire il ne faut pas que le parti soit le signe du parti soit mêlé à ça. Donc à partir d'un certain moment, on n'a plus fait de tract au nom du FFS et on parlait au nom du comité universitaire, du corps médical, etc., mais on travaillait ensemble. Ce qui est important à dire, c'est que la plupart des acteurs de l'université, des unités industrielles, du corps médical ou bien de l'éducation nationale, même quand ils n'étaient pas dans le même parti, ils avaient décidé parce qu'ils étaient sur le terrain, parce qu'ils sentaient que c'était une question importante qui mûrissait depuis des années, parce qu'ils avaient réussi à faire le lien entre la démocratie et la question identitaire, travailler malgré tout ensemble. Mais il n'y a pas que Houssine qui a dit qu'il fallait maintenir le parti à l'écart. Même Boudiaf a envoyé, je vous le dis là, je l'ai écrit, les gens ne le savent pas, même Boudiaf, il avait un parti qui s'appelait le PRS, Parti de la Révolution socialiste. Il avait envoyé un émissaire à Tizi Ouzou dans lequel il demandait, il exigeait de ses militants de se retirer des mouvements culturalistes qui n'allaient pas mener trop loin et qui suspectaient probablement d'être un peu régionalistes. Donc en fait, c'était deux conceptions du combat pour la reconfiguration de l'État national qui étaient totalement différentes. Et c'est là donc que les premières divergences sont apparues avec Houssine. Voilà. حاجه وسين وسقسي دكتور دغدغه فلاس يتحمد يشجع يزن oui, c'est beaucoup plus tard après que je l'ai appris de la part à l'IMCLA. Il faut savoir que Houssine, quand on s'est rassemblés, on disait tout ce qu'on voulait dire, on l'interpellait sur des choses, on avait des rapports très horizontaux, on connaît avec lui à l'époque. Quand on avait une question à lui poser, on lui avait des questions à poser. Par exemple, on a posé des questions très dures sur le FFS parce qu'il n'avait pas associé crime dans un mouvement armé, etc. Souvent, les gens, quand ils parlent de Houssine, ils n'ont pas connu de militant à militant. Donc, on avait une relation très horizontale avec lui et il l'acceptait. Il faut lui reconnaître ça. Et donc, mais il y avait des choses qu'il ne nous disait pas directement pour que si jamais il faut donc c'était Ali qui se chargeait de dire les choses un peu sensibles. Et c'est donc Ali Msili qui m'avait dit que Houssine qui connaissait Merbah, parce que quand il a été arrêté en 63, Bint al-Blides, c'est Merbah qui avait été chargé de le surveiller. Et Houssine nous avait dit évidemment, Merbah a un peu paniqué. Il ne pouvait pas le faire fuir à l'époque. Donc, et à l'époque, Asmi Mousboumdien, donc Houssine et Ali, en tout cas, Ali nous a dit que Houssine a envoyé un message en disant s'il faut prendre le pouvoir, c'est maintenant. Il ne faut pas laisser les clans se reconstituer, sinon tu n'iras nulle part. Donc, ça, c'est ce que vous avez dit, Ali. تلميذ الدكتور كمال دكتور تسعدي ثيري سنجاو تشكمن هذه السوث المزيغان 80 صارت سقسيفا نشتكيها. Docteur, vous avez évoqué l'avril 80, mais ça dépend d'abord ce qu'on a retrouvé dans vos mémoires. D'abord, de la conférence d'organisation, tout ça, de Hamd Saadi. Juste, bon, vous avez évoqué l'organisation, tout ça, la riposte, mais c'est juste juste parce qu'il y a aussi l'organisation de la marche de soutien et de protestation contre la répression de la communauté immigrée. Et vous avez rédigé à la hâte un appel justement à la marche du 7 avril 80 à Alger pour faire écho de la marche de Paris. Mais vous avez approché Katib Yassine Moul Mamri. On aimerait bien aussi avoir leur position par rapport à ça. Oui, alors on a compris très rapidement qu'il ne fallait pas que l'affaire reste trop longtemps uniquement dans l'enceinte universitaire parce qu'il commençait à y avoir des tensions, il commençait à y avoir des frictions. Et puis nous, on savait très bien que ce n'était pas une question universitaire. Même Rassoula Madina, il dit que les Ftéouj, Theluf, ça concernait l'ensemble de la région et même de l'Algérie et même de Tamazra en général, même si les choses n'étaient pas perçues partout de la même manière. Donc il fallait effectivement se lancer
dans d'autres initiatives, c'est ce qu'il faut appeler la désobéissance civile. Ça, ce qui ne veut pas dire violence. Hein. Quand vous appelez à la grève générale, c'est un acte de désobéissance civile. Mais encore une fois, je suis persuadé que si on n'avait pas engagé la stratégie de la désobéissance civile, ça ouvrira peut-être le débat sur ce qui se passe actuellement, avril 80 n'aurait jamais lieu. Avril 80 ne serait pas une date fondatrice de la rénovation démocratique du pays. Et donc, il fallait trouver un certain nombre d'actions non violentes, mais qui soient politiquement très fortes. Il y a eu la marche des étudiants et des illusions, et il y a eu la communauté immigrée. On est dans le cadre du FFS, en fait, bien avant le FFS, le groupe de Vincennes faisait écho au cercle de culture berbère de Ben Aknoun. On travaillait en très étroite collaboration. Donc, ils ont essayé de mobiliser la communauté immigrée pour dénoncer la répression et, en tout cas, pour la prévenir et pour faire connaître aussi la nature des revendications. Qu'est-ce qui se passait au pays? Parce qu'il faut bien savoir que la France était très proche du régime algérien et ne voulait pas du tout entendre parler de gens, d'autant plus qu'on n'était pas très connus, qui viennent perturber un espace qui était très proche de ce que les Français considéraient comme leur zone d'influence. Donc, ils travaillaient en très étroite collaboration, y compris les services de police avec l'Algérie. J'ouvre une parenthèse, quand on se réunissait à Paris avec Hossein, on le faisait en cachette, à l'amicale et la sécurité militaire, mais aussi à la police française. Hossein, qui devait intervenir un jour à Europech, c'était un truc du matin, il a été refoulé d'Orly pour ne pas intervenir sur une chaîne française. Donc l'État français n'était pas du tout enclin à pouvoir écouter et encore moins accompagner une dynamique de contestation contre le régime algérien. Et donc, lorsque l'on a appris, les amis nous ont informé qu'ils allaient faire donc, la marche du 7 avril à Paris, je me suis dit, il faut tout de suite rebondir, relayer ça dans le pays pour d'abord, dire que nous n'avons pas de complexe à avoir des soutiens à l'étranger, contrairement à ce qui se dit aujourd'hui, surtout lorsqu'il vient de la collectivité nationale. Nous demandons ces soutiens. Ils sont en train d'entraîner des dizaines et des dizaines de jeunes. Le Parlement européen fait une déclaration de condamnation. Eh bien, c'est de là-bas qu'ils ont actionné des gens pour condamner cette condamnation. Nous, on avait dit la solidarité internationale, nous la revendiquons, nous la sollicitons, nous la revendiquons et nous l'assumons. C'est pour ça que j'ai décidé de rédiger rapidement la peine à la marche du 7 avril. Mais il faut dire, et ça c'est une leçon encore pour aujourd'hui, il faut dire que Zran Lagachik, c'était moi qui avais rédigé la permis, mais des gens comme Mustafa Bacha, par exemple, que j'ai retrouvé avec beaucoup de plaisir plus tard, il était à l'extrême gauche. Eh bien, je peux vous garantir qu'il a travaillé main dans la main avec Arsqaït Larbi, qui était à l'époque avec nous et au FFS. Donc, ça ne les a pas empêchés de travailler ensemble et de participer à la préparation et à la mise en œuvre de la marche d'Alger. Je dis ça parce qu'il est important dans cette situation aussi de savoir que les gens savaient distinguer l'important du secondaire. Et cette marche, même si les policiers nous ont encerclés rapidement, on a eu le temps de faire 400 ou 500 mètres, elle a eu un immense effet psychologique et politique. C'était la première fois depuis 1962 qu'il y avait une manifestation populaire dans la capitale. Et casser la peur, casser la terreur collective et la terreur que le pouvoir avait mis dans chaque citoyen, c'était aussi une avancée immense. Aujourd'hui, tout le monde marche matin, midi, soir. C'est tant mieux qu'ils trouvent ça naturel, mais ce n'était absolument pas naturel à l'époque. Donc, c'était à travers ce genre d'action que nous avons réussi à donner un écho politique et un impact populaire à la dynamique de l'époque. J'ai appelé Mouloud Mamrish, qui était un de nos militants, c'était chez lui qu'on avait pratiquement notre quartier général, Arsri Graïm. Alors il lui a dit, je ne sais pas si ma place est là-bas, est-ce que ça ne va pas me démonétiser, je pense que je peux être utile ailleurs, etc. Mais moi je lui ai dit que ce serait bien s'il pouvait être là parce qu'il avait été violemment attaqué par Kemal Belkacem et j'ai envoyé aussi à Kat Biassine pour lui demander de participer. Il a eu une réponse assez dure
Je pense que c'est des gens qui gravitaient un peu autour de lui, qui étaient un peu dans le cadre du soutien critique avec Boumediene. Il m'a fait dire que cette marche, ça va donner du poids à la faction fascisante de l'armée qui va sortir, ça va se terminer dans un bain de sang et ça va donner raison aux tenants du totalitarisme, etc. Pour dire mais on leur en a pas voulu. Là. On était vraiment dans une capacité à comprendre les enjeux, les situations et surtout à ne pas juger. Et cela étant dit, Maamri était quand même d'accord parmi nous parce qu'il a répondu à Kamel Belkacem qu'il avait insulté par une lettre qui est restée célèbre et elle a été tirée par Hans Saadi Arab à l'université Tizi Ouzou. Imit Sobnakni pour participer à la marche avec quelques étudiants. Ils ont ramené quelques milliers d'exemplaires et on l'a distribué sur la place du 1er mai, donc elle a circulé à Alger. Donc d'une certaine façon, je le dis dans le deuxième tome des Mémoires à Guy, d'une certaine façon, Mouloud Maamri était quand même parmi nous le 7 avril à Alger. لا الدكتور نغاتورا نحن 85 يضغط شغاني لنا دي بديار الى دو بونسينير بور ثيكيتيم زواروث تسوث ثمينوث الرا ديفيي لو ريجيم الجيريان سي كوا لامباكت دي شوف لامباكت البونسينير فين دي ضران من بعد ذاك سو لي زيفينمون دو سان ابري بور كونستروير اون الجيري بلوريال اي ديموكراتيك ثالث تاكي المديات يسد اسمين خدم لا ليغا الجيريان دي دروا دو لوم ابري 80 نوالا ماذا قلنا ود نسف الدار ود نقراره تمسك تاكيز الفن بمذان ذي غنارو منو اما كان يخص السفر تبدو تاكينا يخص تيونو السفر دونك اون ا ديسيدي دانتيغري لا كيسيون دي دروا دو لوم اون ايتي ديجا اون كونتاكت سالم جباره qui était un ancien Tizi Ouzou, Khaled Saadi avait pris contact à la FIDH, je l'ai réécrit plusieurs fois. Mais ce que les jeunes Algériens doivent savoir, c'est que pendant très longtemps, la Fédération internationale des droits de l'homme, où la gauche française pesait beaucoup, avait refusé d'accepter le principe d'une Ligue des droits de l'homme en Algérie pour ne pas embêter le régime algérien. Il a fallu vraiment qu'on fasse un pressing, qu'on écrit pendant plusieurs années, jusqu'au moment où on a arrêté le principe de l'accord. Donc, on a constitué la Ligue NIM. Il faut reconnaître une chose, c'est que les parce qu'on voit là, il n'y en avait pas beaucoup parmi les gens connus. C'est vrai que ce n'était pas une question qui faisait partie de leur univers culturel et politique, il faut reconnaître ça. Mais il y avait un certain nombre de gens à venir. Et il y avait aussi le professeur Boussbsi, que je connaissais parce que c'était un professeur de psychiatrie à qui je devais demander de faire partie de la Ligue. Mais à Mouram Koran, cela étant dit, on a quand même fait la Ligue, évidemment, on a les médias, et nous faisons des navires, parce qu'en même temps qu'on avait lancé la réflexion sur la question des droits de l'homme, on avait décidé de lancer une initiative qui consistait à essayer de soustraire l'histoire au FLN, qui en avait fait une espèce de fonds de commerce. Il y a un ordinateur qui était sorti du FLN. Il s'était un peu rapproché de nous. On discutait avec l'église, souvent malheureusement beaucoup demandaient des locaux commerciaux, des terrains, etc. En discutant, il faut essayer de protéger la mémoire de vos parents, etc. Et on commençait à avoir une discussion assez sérieuse là-dessus. Et c'est comme ça qu'on a fait aussi, on a lancé aussi l'idée qui ne soit pas une organisation qui demande des avantages, mais une organisation qui intègre l'histoire comme patrimoine collectif. Donc, ça faisait partie du mouvement, des revendications du mouvement en général. Et donc, ils ont été arrêtés, évidemment, c'est tous retrouvés à Média, Vilna. L'intérêt de ce procès, où est-il? Il y a eu un petit incident, il faut le signaler, en plein procès. En plein procès, il y avait une réunion entre Ben Bella et Ahmed à Londres.
Oui, 85. Et en plein procès. Et évidemment, beaucoup de camarades étaient scandalisés parce qu'ils avaient dit que les gens de médias étaient leurs militants, qui avait d'ailleurs décidé, pour des raisons que je peux comprendre, de ne pas revendiquer son appartenance au FFS. Il n'y avait aucun militant du FFS parmi les gens qui étaient arrêtés à médias. Et les gens, chez Erfan, parce que des gens les ont recrutés malgré eux, ont voulu dénoncer à la barre, il a fallu vraiment, je rapporte ça le plus loyalement du monde dans le tome de Yagui, il a fallu vraiment arriver à élever un peu le ton pour dire aux gens, nous ne sommes pas là pour dénoncer des opposants. Ce qu'ils disent ne nous concerne pas, mais nous, on est là pour répondre sur ce que nous avons fait, la Ligue des droits de l'homme. Je pense qu'on a réussi quand même à résister aux pressions qui arrivaient par les familles ou bien par des relais du pouvoir pour faire éclater le groupe, ou bien pour faire dénoncer deux opposants historiques qui s'étaient réunis à Londres pour des raisons qui nous concernent. Et puis, on a réussi quand même à faire un procès de rupture. C'était un très beau procès. Les gens ont répondu avec beaucoup d'émotion, beaucoup de sincérité, beaucoup de courage, beaucoup de vérité. Et les déclarations de l'ensemble des prévenus ont été publiées par nos amis justement de Paris. C'est un grand document qui est, à mon avis, une des pièces importantes pour celui qui veut étudier le cheminement du combat pour les libertés démocratiques en Algérie. Et ça a eu un écho important dans la population. Et puis, c'était une occasion à laquelle avait émergé une nouvelle génération. Jusque-là, il faut savoir que dans la vie politique nationale, dans la scène algérienne, la lutte politique ne pouvait être menée que par les gens qui ont fait la guerre de libération. C'était la légitimité du combat était conférée à la participant à la guerre de libération. Donc les autres, quand ils arrivaient, soit c'était de l'artisanat, soit c'était un peu de bricolage, soit c'était un peu d'immaturité. C'était la première fois qu'une nouvelle génération de militants apparaissait clairement face au pouvoir algérien qu'il contestait sur la scène publique. Ça, je pense que sur le plan politique, c'était important. L'autre élément, c'est qu'on a réussi à imposer la présence d'observateurs étrangers. Nous n'avons aucun complexe à demander et à assumer la solidarité internationale dès lors qu'elle vient de structures ou bien de personnalités réputées pour leur engagement démocratique. Ça aussi, c'est un complexe qu'on avait réussi à cacher, parce que jusqu'à présent, le FLN, il a le droit de brader les ressources du pays, c'est normal. Il a le droit de torturer, d'arrêter, mais par patriotisme, il faut se taire parce qu'il a le droit de le faire, etc. Donc, il y avait sur le plan politique, pédagogique et psychologique une grande avancée qui est arrivée avec le mouvement avec l'affaire de la Ligue des droits de l'homme. Bon, la suite, vous la connaissez, les condamnations étaient prononcées en fonction du parcours des uns et des autres. La plupart des gens qui ont pris 3 ans, c'était les gens du MCB, parce que la source des enfants de Chouada, la source des droits de l'homme, la source des revendications démocratiques, c'était du MCB. Ils ont fait payer Youn c'était Arbaïn Ali Fawzi, parce que lui, c'est le fils de Fatomouzgan, il avait réussi à mettre sa maison d'Alger Centre à Inanim, à notre service, alors que jusqu'à présent, jusque-là, on se réunissait dans les cafés, etc. Je pense qu'ils ne l'ont pas fait pardonner, ils n'ont pas pardonné ça. Sinon, les gens, ils lènent des Lambès, 3 ans qu'ils ont envoyé à Lambès. Il a Saïd Douman, qui est un historique dans l'université algérienne, dans le MCB. Il a Al-Qaïd Larbi, qui est un étudiant aussi historique, qui a fait partie d'Avril 80. Il a Farhat, évidemment. Il a Al-Qaïd aussi, qui a beaucoup activé en 1980, ils l'ont même sérieusement malmené. Il a donc Arbaïd Ali Fawzi Derankini. Mais les condamnations les plus sévères sont tombées, et c'est normal, sur les gens qui avaient le parcours le plus ancien et le plus conséquent dans le combat. دكتور اسقسي نديروه جاري كمال اسقسي وانقارو دكتور
Finalement, juste un point que vous avez souligné de la préface, l'avant-propos. Peut-être à la fin, on peut considérer avoir réussi son combat sans avoir pris le pouvoir. زعما الصوت يونس وي بلا ما يطفي الحكم. ذا شو دي تنين وكيدي قارن باللي si on n'arrive pas au pouvoir, on a échoué. Comment tu analyses leur attitude? دابور إلا تسميت فيها عندك نيد نبدا أول نغدي تزوارا اسميت نكرو كنا منو on était complètement étranger à la culture politique algérienne jusqu'à présent. Un, il était inscrit dans le rapport de force violent, que l'on était plutôt pour le pacifisme. Nous, celui qui s'engageait dans l'action politique, c'était pour prendre ou pour participer au pouvoir. Nous connaissons, c'était pour faire grandir la société démocratique. Ce n'était pas du tout les mêmes objectifs. Pardon. Par la suite, on entend évidemment des remarques, c'est normal que les hommes publics se soient critiqués, mais ils doivent être critiqués sur leur position, sur leur parcours, sur leurs propositions, mais pas de manière aussi péjorative. Je pense que les gens qui nous disent à notre génération, vous avez échoué parce que vous n'avez pas pris le pouvoir, sont des gens qui n'ont pas milité. Oui. Parce que celui qui s'engage pour la promotion et la réalisation, l'accomplissement de la cité démocratique ne vise pas nécessairement la conquête du pouvoir. Il peut très bien y avoir une élévation de la conscience citoyenne qui amène l'agora, la scène politique, à exprimer, à exiger des choses conformes aux aspirations démocratiques face auxquelles le pouvoir, quel qu'il soit, doit céder, avec lesquels il devra composer. Les gens qui disent ça, ce sont des gens qui ont été façonnés par la culture putschiste. C'est-à-dire, يصولوا من نوري رواندا يقول ماذا قال شنو كذابونا في تفضلوا. Ça, en Algérie, la manière de prendre le pouvoir, on le connaît, hein, c'est frauder les urnes, n'en faire des putsch. Et c'est des gens putschistes qui nous font cette réflexion, Billy, vous avez échoué, etc., etc. Et on voit sur des pays, dans la maison de la CFDT, quelqu'un vont très sûr de lui, vous pouvez raconter tout ce que vous voulez, vous êtes machin, vous parlez bien, mais moi, vous n'allez pas m'avoir, etc. Bon, comme si j'étais parti pour l'avoir. Vous avez échoué, le pouvoir est toujours. Notre logiciel n'est pas le même, je ne peux pas vous répondre. Notre système n'est pas du tout le même. Le merdique Mouth Mandela, 27 ans de prison, il aurait pu mourir, il était aux travaux forcés, il a fait des grèves de la faim, etc. Le merdique Mouth, Mandela a échoué. Mandela a fait progresser la liberté planétaire, l'humanisme général de façon beaucoup plus conséquente quand il était en train de lutter dans des conditions extrêmement difficiles que lorsqu'il est arrivé à la tête de l'État sud-africain. Donc il y a des il y a une impossibilité de connexion de la pensée démocratique avec la tentation putschiste. ثاني ميرثا دكتور كيف الدنيا دي بوس في غام مساكين مخلف ومجرد يرثمو تيسعون مونديلا ذا سلواي تسمو تيسعون بن بلا ذا سلواي نعبو تفيقا لكن كاين لو ساغا ثقا تاذي ويني ثكين وحاجه كي ويسين وكي تحاوش كاني ونديبوي دكتور سعيد سعدي مشى زمام تغام اكن ميلا 558 سبثرن لي باج اثنا سكي ديفور 20 يفرير ذكي كيباك تزغيين voix libre au pluriel.com دينا تفهم اثيدارهم سول كاين الانترنت تسمي ثياتيك نظام voix libre.ca ماشي كوم سمعت شوف هي .ca كندا VOIXLIBRES.ca مذغم اثيدارهم
ثاني مثلون كنود قيمة يذنا السيان ملي ذويني دي سدونا ودينا قيمات تلوين وتنمية الدكتور ارتفاف يتصل حمل غكام تتسطو ضيدي لبغي أما السادة صوت سخامتك شموس طفلت صغرافي البغي متبضض اسمي وترفضض يوسن أنا بغدس دين أما السادة صوت سخامتك شموس طفلت صغرافي ذكيت التصغير ذي المنام يخاطبوا لي شبه الحلال نظام يكمني ورد فيه
ثما وزادك متوالي شدها كمش تعطي غيمتي ذبها شدها منا غاوي التاني ذبها مديس مثلير في نسنا توالي وتنكمير بالعقل وذ المحالات فغوب سكراب ممكن عدك كمير مازال خيالي ولدي توالي وما غين سعد دعمك تركضوه وسان النير وسان النير وسان النير الزلف لونا نصفي سوينا في ذويلت النار إثرا نزكا أقلغ نغض الغروين ثيكلت الناظنين دي ثمنات الناظنين أقلغ دي تيزي القرن دي وذكار دي ولاية بقايث أقلغ نرزاد دارو خالد ديور نقشيش يقول في نفي زيويني وقيني كتبغي لاس ما تبغى ما تيسينن دوز ديزنا أقلغ نقضت سخا من غيلاس أنا عدي سريد الغورس غادي سمكي دي مانيس أزول غيلاس أزول نقدر عاود يا غيلاس شحال هذا العمري؟ عمري وثلاث من سنين كوانيسيك؟ تيزي القرن الله يبارك تيزي القرن تزقد قذكر يبقايف يا هيكا أنت أنا وسق وسيدي تقرا غيلاس سنة ثالثة الله يبارك حشاشتك لي كلنا حاشا شحال المايني المواد اللي 9.1 زاد حاشا هي واش لي ماتيرا كنتي كتقفز مليح كلش هيدي تحمل مليح وكيدا شو رياضيات ليمات شحال تساوي 9.75 ونص الله يبارك 9.25 شو لي ماتيرا كنت تساوي ضغطس واش المادة ولا شو كنت تساوي دوك ديك السنه كذا شو غير الماينه كنت تساوي تمشطح دوك ديك السنه 7 ونص تمشطح دوك 7 ونص الله يبارك شو لما تيرا تحمل دارا تغشط المادة وتحمل داركم مليح خلاص الديسان شحال تساوي 8.75 تلها كومين نكره ذمسا أودية زكية يمسن أودية غيلاس فريمون نضحكو شي طحا في الدورثيس سكو سمي ديلول
اسمي كان مزوارو كان فين راح كنا في دارفو كنا تقربك كونويا الصيف بيان سور سيتي لو موا دو جويي هكا إميري كان حشي بضغ لوبيتال تاع الكوزمور سانسيرمون القبلة ثاني وزرا غير ساعة زهر اش العجب بس كثر كوزمور قبل انت غاكني لا قصري سا هضره دافغي لا سي كان طونك اسمي يروح غاتي دارفو قبل انت غاكن عطيت نصيحه يعني قبل انت غاكني لا بارابور الخالف ناظني هكا وجختيد بيان سور نفرح ياس نبغي دوخام بيان سور فرحان ياس كويس باسكو داني شو غاري لا الطاس داني غخامي وخامنا غخام نكي كان دا مزوارونينو فرح لي كان الطاس سياس خاطرك الدقس وساعة راه يقردان لا كينيا وخامة كينيا حر نوار تطفن سيز كان فرحان يس مليح إني داغيلاس مشيت تسالي داك كلاس مشيت تسالي داك كلاس بيان مشي لساعة دوكال ساعة دوكال ساعة الشيخوت ساعة لكل عريس يشبح توراني داغيلاس امشي الساعة دايض لا جورني نداك كاستيك امشي الساعة دايض كما تكا الصباح ما تقعد تقصد ديالك ما تسمدي تكويا أضحك كنا السوايف كيو أصدق وتزميو ما السوايف كيو أنا سلق شيء أروح حالي كل أضرب يا ما دولا قلي كل أروح أسعف وش الطاح بعد 8 نقول عشاء ما دينا أتشاي من سيا ما دينا صافي التلفزيون توجور أبار القراية نيني كما ضبطوا التلفزيون كل شيء تخدم لك داغ شي تخدم لك بوستان داك لك ومرح الجماعة فاش كنت قردارة 3 تمديث خدمة جودي شاك هذيك تسلعب جودي شاك شيوخاتي ودوكاليو شيوخ لي كولا شيوخ جودي شاك صافي ساعد شيوخ امشي تسلعب سيريو ما تسورا تربح حطو تختار تيكوال تيكوال تربحات تيكوال خسارات من اختي لابي انا الربحة تيكوال مدنا بينا خسران مساء الخير في اللوان نكيد ذبابة غيلاس شنو ندينا في غيلاس نربات كني نربات دريال القبائل الكويت قلت مورث يسعيش ما كني عاش وارش القبائل يستان عاش على جد 9 موا كماسي تيكليا لهضور 14 موا كماسي دي شيفري داكاكيا مسعى 20 موا العمريس كماسي يغار داك يهدر ماشي غار تصافي دير الالفابي سنيت 20 موا يسن الالفابي كويتون فرونسي يسن لي فلاس يسن لي ليترنيا ومن بعد شو قلنا قمي درنا نويثماس نابوندوني السطوح نابوندوني باسكو سي شارج فلانا شغل اللي باش نلحو يسكن كني لحون يمولا يدر ينسان تالمون ذاكني وني ساعة لا شارج مليح نابوندونيث ان مومون كاكيا مي خاطي صفات روطار نقول ريكيبيري دار روطارني الحي ذاس ديكوفري هاد الحوايج العاليه لي انتيليجون يخمم بيان يساناليزي الحوايج سيرتو الحوايج لي مات داير من لكن عامين ونص لا نزمور نروح نلقط ديني ديكوفري بلي حساب شحال يعقلين ذاك فات ديني 5 وذاك 4 سنقساس نسينا شحال لانو سنيونا شحال وفي ديكوفريات بلي سميت بوكو بليس لي مات الحوايج اللي تيرار اما يمكن ميدا سمي تحفظ لي جودي شاك خدمه يشمير جودي شاك او ما الصوره يمكن لمي بعد الكرني لعل قبل مي تبدأ مسا سنين لا مريم امشي سميت معرض واش واقف لي جودي شاك يتختارط
شو باغ اكزومبل تخدم دار الكاراتيه شو تخدم دار لا ميوزيك خاطر في جدي شاكي دفير العليتي تخدم يتوزع فاسني ويتوزع ولو بعد فات تعاوني شطة قولي ليك تعاون القراية تعاوني فيك تعاون القراية يعني تعاوني باش كنا سيناك الحواي سيناك تما ما لعب الكو ما دور فرنسي تحفظها تعاونية صافي شفاوات تعاونيك سورتو كشوافات صغار تحفظ رابيد صغار صافي دي حارشينيك ثروث تيمغور امك ويدو كتينا اللي جودي شاك داش زمرضات دينا امك زعما زمرضات تفهموا جودي شاك مع ناس تخمض ونيك تخمم مليح ونيك تخمم مليح ونيك تخدم المخيس هذا شو زمرضات تفهموا هذا شو اللي جودي شاك ويدي كيوكسينا المعركة نتا يشبح عنو كدي بركانن اللي شكية مقار يصار 60 ليكاز 32 يشبح عنو 32 بركانن داكور 16 لي بياس يشبح عنو 16 لي بياس نوار ومع القانون نيس يقد تحريكا وأكني لاق القانون نسعد اللي شكي مع سات الحظ القانون نسعد لنا القانون نسيقى تعرفون لا بياس نتا الروايح إيشاك داكو أمشي تلعبن لا لعب نتحاشا سينكا شي زي حوايج دوك باش كتلعبوا شي تحويجن لا ماركيو تماركيين كل بوندول هذا شوث الكتيبة أقول لي بوندول أقول الوقت علاش مي بود الوقت زيرو مع خسر يفضل تيمغار يساعد تودارتي شي كانوا كيما غوردا ناظرين تقلت واخا منا تقلت يزكاك واخا مجديس بيان سور يزكاك واخا مجديس فات مي غوردانا كيف غوردان نورمال هكا شو كان فكنا سازال القران الشغال خاطر كني غاوني دابا كنا دينا رزق لينا خمس ديس خنديتي لها كثورنكي اكو ذنكي نتي مشتي الطح دونك توالي انت شو داكشي نشوق اللي تي بيان توري حسبي ترسل القاعه كوا ناديه ما من تا ستوالي ما كستوالي ما من تا يتحسي ماني سما كني مقار شاني ساكيني مقار دايور كاكيني سكمي ديرو ادرنا نويت مسارنا ذاك نيوان نجاتا كنشطو حتى بابا سيتطف يوان انا كيتطف وايضني صار دير يتحس ما كني ماشي كنا كامل زيك هكا يتحسو بشكل نجات لخاطر زيكيس الا حاشنتي تواليه اكو ثا مش ديس جدود ديس نكوني حاشنتي تواليه شي طح كان كيني وغالا درنا سينويت الناس الله غالب نرش شي طح هكا اش ساكيت خلقا سيت شي طح نتسمين شو طح نتسمين يغال يتحيزي مانيس يغال شغل مش كان يتبعد خاطر كي يطفى يون بابا سيطفى وايضنين ويبقى ركني زعما غادا تفهم الموضوع اللي كيف اكثر في لي بياس كوي كلان ديالس كتجود دي شاك لوروا او كوتي الصح ميلا تفهمتي دي شاك مات لي بياس ناونين مع ناس يخسر ونقلع بديك سياسة ونيك تلعبني يديك يربح من تلعبنا كيزيس يربح زعما راه تسمي كيف لي بياس اللي كتمشي تنقارن باش كتنو غادا فهمتيني السينما من كونيا البيو 8 لي بيو هادي اللي يولي شكيه اكو سين لي كافاليي اكو سين لي تور سين لي فو اللي شكي كويس يلا دار يون داروا يعني تكويث يا خالك سنت انتك جهدا لا بياسة لقدام
الضم وكتي جهدن لشقية. أشوف في الضم يجهدن خاطر كل الضم الحرفي زائد يعني الحون النساج بطل باش كمل الأرواح يتحرك يوت كان يلا خانا في زائد يقول كافالي نمشي للحو شغل الآل. أنا ولدي ساكنة فوق، أنا ولدي ساكنة الكوراج، أنا وانا يكسدونا كذيذك ذوك ديما أقول شيوخاتي. جراك كاين فرمونا داك كاين سيداش فعلي الشكي تحانوس وغاتيد دون لي بوت نلعب هكاكي بخام دفني الشكي باسكو اني فوق هكاكي كي دويتما ساعه لي الشكي بخام خدم ميم دي تورنوا ذاك فاميليال دي تورنوا فاميليال كويت ناس دراتي نزيك كني لا دي الصح ايبا ايفيدامون كني تلا ايفيدامون ديماري يا غير سنلعب ديماري داما لعب عساك لي بارتي الداما يبدا خام جديد سوف جديد غادي يلعب داما يلعب يداس قال داما يقول لي يخسر يقول لي يربح يفوز جديد يفرح ثوالز ومن بعد يولد لي فياسني الكافالي لاتور يقال يدير شوت نتيكيا هم كي يلعب من سيسانت في صحف راس اللي فياسني اسمه ونسن كويس ندي مارسين مي هو لاعب اللي لاعب نقول نلعب دي بارتي هكاكي سامبل ماشي يحفظ يسن هذه لاعب يسن الديمار زينا ولا بلي يسعى يسمي يسعى لافينير انجليزي الشكل يكون يسعى الكلاب ما شاء الله ذاك قال فيلاج سي ان انسيان كلوب يسعى ميم دي شامبيون دالجيري يسعى با مال كوب دي بين لي جنا غراس هاد ليكيب يبا يعطلا لا رافيدمون يبارتيسيبي سيتي نوفمبر 2015 le 21 novembre 2015 le 5 décembre يروح لا بريمير بارتيسيباسيون ولا تكني لعب بين ثلاثيه قبقاسيه كان شامبيون دو ولايه يبدا بري البريمي الكلوب بليس موان 14 ans le 13e au niveau de la wilaya même pas 15 jours il est classé 13e au niveau de la wilaya de moins de 14 ans c'est ça 6 ans glamres 6 ans glamres avec moins de 14 ans c'est السنة كان يعطلا كان جورا فريت لا شامبيون ريجيونال ديال الجزائر بيث يبارتيسيبي بيث صحابنا كل كلوب يعطيهم الصحة كان هدف ودم قران بيث يبارتيسيبي شامبيون دو ولاية كاليفي يربح 4 يلعب 7 ماتش يربح 4 يخسر 3 لا انت كتمسيز لينا نيدا غايتسكيض لا كومبيتيشن مزروف وحالو قاس صافي تصعب لي كومبيتيسيون هكايا تمزوارو وقاس تنقاروت نكويت تنقاروت نكويت هاد نزويرك تمزوارتني دي وقاس هكا ذا شوت يا كومبيتيسيون تمزوارتي وقاس دي وقاس ذا شو تمسيزلت شو تمسيزلتي كدا لي وقاس تمسيزل شامبيون دي ولايه اني وسقاس 2015 داكوغ دينا كاف تمزواروث بغيت تقول دار زكي كينا اللي كريت تقول دينا كاف دوزيام الله يبارك تنقارو في الصياد ولا شوت نقارو ثنيا تيارت يعني اسكوسا كي كان 2017 2017 يثينا قوشو تمزيزل تاكيني كاف شامبيون دالجيريا شامبيون دالجيريا الله يبارك تقول دار دينا هذا شو تقول البروميي كاين شامبيون دالجيري 2017 شو ديك تفكان اش يتفكان كوب لا ميداي شهاده تقديريه هكا كاع نروح بلا العضيه لا دنزر اغي سمشي كتوره اللي جودي شكي
ثورة ولكن دام كي تلعبوا إني دولا كنت يتحمل تلعب بطاطس تحب اللعبة لي جو دي شيك نتبعها وما أقول شيوخاتيو شيخ بيلا شيخ نبيل كويس أقول ديم دوكا اليوم سي فاكسا كويس هذا كان ثورة ولكن زقلنا كي تلعبوا كنت بافيك يعني كنتي تيربحين إلا ذا نوين داك يربح بافيك نخاطي توجور كنتي تيربحين شيوخ هذيك ربحين كيف وين نخاطي إيوا أما كربحنا صفقات ما تيلي تخسروا لو بارتي نكثر صفقات خاطر جميع صفقات كويس شو الحاجة كيصفقا عنها شو الحاجة كيصفقاها ما قريب ما يحش من شو خاطيو كويس نقول شو كحشمن أبغى ما بطاق الحاجة كني ما ساعدة ولا كوب ليمون وما خرج ساعدة ولا كوب ليمون ما ضرب العيون كو على ساعة اللعبة كي تطلعش كي بدنا دابا شامبيون ديمون لا بعد كنا بنين غفلة الكونية ومن بعد زي خسرة كانوا بعد داكرهم في الليل اللي تي اسمك ساعة عامين كويس إلا نتفيقس بلي يحرش بلي فسوس العقليس أين سنين يحفظيت ما سنين حذر ثقيل ديريت دايور نكوني تيمس تيزقات الشعل جامي يرغى جامي يرفد كرسي غادي يبدا أفتقة دي الظيل إلا يفهم بلي لو دونجي ستان دونجي كزيكي سي كان قسمي ديرو لي كان جامي ننايس بلي تريسي حذر تريسيتينا حذر جامي يفهم وحدس ينث ومن بعد نحس بلي نفقس بلي صافا ماشي ما راش ناونين صغيرة ساعنا كنكرتينا كني غاد بدنا في كرسي غاد نجا نتريسيتي غامان كنت نتخطي دونك ميم كوم إلي تي بيان انتوري شفي هكا كيني الالفابي كويس يحفظ تصلاج دو عامين كني يحفظ كويس يحفظ تيسنا ادي برونونسي الالفابي الفرنسي الفرنسيه يسن ميم لونجلي يسن كالكو زانيمون لونجلي كوز ينث غراس ينث لي سيدي تفرج لي سيدي بيسكو برسكو واحد كان يلعبنا كي خامي وخام اخامي ونكي وخام مغارني وسعنا لي غاردان دونك واحد كان شكي يروح كان كيغني يلعب دي لوساني وتروساتيني وكويس اسمها راديو غير وخامي دونك ذا سيدي كان شو الحاجه يتحمل وكويس حاجه تحمل تمليه الحاجه كنت تحملها نصفح نفرح مدن اش كتصبح باباك تصبح ضبيت مدن حاجه كي يصفرحل شو الحاجه كي تغش تتحمل ضاره حاجه تحمل ضاره اخسر يجي شك ما خسرت تحمل ضاره كتخسر ثورة غير لازم حكوي دا بيتي تخمو كي تمقرا تما ربي ديزني كنت خدمها غراند ما كنيش هاد يمون اللي كنيا اللي ميكيا نوسيديا سوا غاني بس نلا وليدا كتوصل يا بيبي طيب قاع غير السعادة كاليتي اللي طرا انتيليجون سا لا ميموار ديليفون في كاس الحاجه ميماري راح يحفظ داير يحفظ راه مارش نايض الطفل توت لا جورني داير دينا بابا نحفظ المحفوظات كاينه قيمه كتعاود فيك تعاود فيك يحفظيت صادر حوايج هذه قيمه كنا دي سيزي داير لا ريسيتاسيون ساكس 10 دقائق كيحفظ عيس تلمو يحفظ يون كتحفظ يون من بعد يدي الطفاق 10 دقائق تلمو غير لا كلاسيس غير تروازيوم غير يس تروازيوم غير دوزيوم غير يس دوزيوم تحفظ الواحد تلمو سداس قلب غير بعد ذاك كيما ملي زيكزارسيسنا الحاجه مولا هديه تخدم راه ابا نغار صدر كي غالا تبين حاجه غار عيدس انجليزي الشكاكن قال خرايس كذا صدر بعد كذا عند الشيخ صاحبي ديال على هذا الشيخ غنواراش
في فريق ما ماشي يقلحوا ناقد لي كاليتي نس يحفظ رافيد الطفل حاجه كي لا شونسون الحاجه تي عجبن يمير ميرك تيجي عاود داك تيجي كومبلي يمير ميرك تيجي عاود كومبلي ومام تو داغن يسعى الحاجه نديري فينيو صافي يدير موت فوسيطاره ماذا قال له ولا شويه كني يخدم راه صافي يدير يسعى ديك كاباسيتي العاليه ثانت دي سور لوريونتاسيون صافي يدير فينيو ماذا قال له نجا طاره بيثني فوسيطاره يغار ثاني السنه كذا لي كونفو يرفد الرفد قشاد يغار حاشا ما كفيني انا فقع فلاس نعاود ما فقع فلاس زين صافي يدير هذا حد ما ديغار سينو فينيو الميل حوايج فارا وارس لا كلاسيس كي غراره وذيك يسعد دي كونفيتونس صافي دار ميم ليكول مثلا اش الحاجه كيف العالي تخدموا حاجه كثر العالي كيف تخدموا فرحه وليس الحاجه العالي كيف ما مدبرك نشوف بين الله ما هي بقدر شو تقبل شو كيف بيض الصبوب انت تقبل شو كيف بيض الداوير لا نحب دي مونت اش قد قبل شو كنا تصوضوا إلا كتخدم ليكزارسيس تطوف ليكزارسيس وتمحسس على الشوخاتية وأنا كلنا دايا وتسلاب داني كذا تصنترينا ويماني نقدر تقولي كذا كومبيتيسيون سنة خاطر غوشوت غوشوت أو مسار اش تخدم دينا دي مسار لا اللعبة نتا دي مصريين اش تلعبوا دا شو الكومبيتيسيون ديال دينا لا كومبيتيسيون شامبيونات دافريك ما هي باك ان شاء الله قريب من 100 تلعبوا من 100 ديسمبر ان شاء الله هتداوي يعني دا غير ثاني وكيتعاو انه كيف خامل ولا كتوا شولتي قلي جو دي شكاك لا جو دي شك كنا تيلي لا بيس قلي جو دي شك يعني واتيلي لا روا اشو غار اي غار زينا تحكي مع كل مملكه ان شاء الله كيسوى ربي كي بغا يقولي اسمي غنروح ذي لعب ناس قوقاس تسوي ستريسيه راه كي داني كيف قرقص بعض اللعاب هذه روح هذه اللعاب هذه في النيفو سيتو نتا والله ما يعلمك اللعاب نتا دايور يعني مالك يروح هذه اللعاب ينترب بيا يكرد بيا هذه سويف كيس بيا كلش هذه روح هذه اللعاب ترونكيل كيا ترونكيل ويشتري سياره ما يبغى يربح ظني غادي يربح ما ينيه وتتساوي غير ظني جامي خاص النيفوس خاص كودي يلعبك ني يسعرك ويا النيفو مي جامي سيلعب اسمنا نروح طيارت بوغ الشامبيونات دالجيري بون البروميير جور نروح ندار ياسم باسكو رحنا كنت نتا كذا لي كلوب ناضنين دوك كنا بوينت لي زونترينور نسال كنا نظفر اون جورني ابري كان الحق دينا الطيارات يفرح مليح داير مقرا نيو تكني ديما صدعني وندعني تقارس غيلاس بون تسقسر كان كاكيني يدس كان كاكيني ذا قصر تقارس غيلاس تقارس يفوت جد شطح مي غادي يربح بيقارس سينا ينيس يما غير فرحان ماشي غادي يميها ينيس كي لا كوب دالجيرين كانت ياوي ثنا يدي ديجي كان البروميير جو كي بيقار تلقيت هذه يما سي تدي عاود يما سبقشيشني ناضنين ثنا يدي لي تيشير كمانيس ثنا يد وقيله ثاني عاود فلاس ناس صغار ناس ان شاء الله كذا شوف غير يماس ناس ان شاء الله دياوين تاع سي بوكوا با ناس بيان سور كذا فرح كنا راه فرحه فينالمون إلا ديسيدي يبويت غير لازم نلعبوا الجو باش هكا يمكن غادي ندير لي كولور كنتي كثيني باش تخمم في لي كولور ني كذاك دينا روج ازكوار تخمم في البركان فولكان دينا بلون شحال تخمم في فوفل ازكزاو تخمم في من البحر صحيح هو ربيعية ربيعية في الربيع كونك دينا فيفي نشز مع دينا فيفي تحب ياخذ يمي يمي لا كيف
ليليا ليليا تتفرح. مياس مياس أدي في كل العالم أجيبها باش في كل العالم باخ. هذه في كل موند كينيا تدي كنت مخير هذه وينيس هذه في كل العالم وكنت الكوكب الأرض كنت الباق. يا شيخ عمر ان شاء الله دي واش فينا دي موند ان شاء الله اجدي جا سكر بالخير. غير قبل ديروا لي الصراحه باش ديروا صافي لا كاليفيكاسيون كاينس لاكوف دافريك ذا الصراحه الفرا كني بغا يلي ميس هذه فرحتيس لكن يبغي يلي ميس هذه فرحتيس سيرتو ما تخدم ان باكاكي تخدم لا وياض نسا غورس نورمال دانييرمون ثلاثه ريسيبسيون صورت سيد الوالد وكنا كي غاري تعدي قلنا من شاء الله نورمال الوالد رقز ميرقزن ديفيتي ثمطو ثم من الخالات مي كي غاري ودي وزرار ودي فضا من صور حوايج سافل خدمت كي غيلس براسكو فقعه فلاس دا شو استعملها فقعه فلاس بليزير فايدنا عليك كي ديكا يصغر وانا الحاجه ذا شو قالنا فاش كان ثنا فاش هذه قما كي اسم الله عالوي كنا بعد يسحليل ومن بعد نبيو عليه زكو كوا في غاس انه قالوا ما ذا شرف قال في الميك هذا خشيش ليش فقال فيون نظام القران فقال فيون يخدم الحوايج متعمد انا مي انا فوس سي لي نيسونس زمر فقال في الناس داش تسمى داك السيا هكا سمعتي لي طمقان ديال كازا مقران هكا 20 سنه رزاف مشيت توالي ضيماني توالي من توالي بيلوت اش كلاقه لك باش كتفاضل بيلوت اش كلاقه ياخذ غطاس يلنا اكمل غير السنه صار رمضان صلاه تغزط و سوالي هكا قلك بضط الدنيا ثكي ثوار صار دي سنانا ماشي ثيجيني ثسا يسين وندير عفصد وندير صصد ضاريك سوالي كل الحوايج رزات سخامي مقوامه وقبل خمض جاسنا الحاجه زار وندير صصد ضارنيك لا كتغرض وتحشرض تفكر كل قرايين تاع العيد وتفهم ان شاء الله هذا بيلوت كيصور ربي فيقولي كاريلس هكا قيس ديالنا غنعدي اروح لي شي 60 الزلف لون خون ويكون تاع دي توالينا كلاوانا عسلامه نونا نروح لي شوي السن دي ثويلت اثرا نزكا بعد ميغ ولا من رزا سخا من غيلاس نقرب الغروس نعرض نيوسيني تكثر نوالا القفازات ديال الجي دي شاك بعد ثير زات مزواروت اساكنوغات الفرح ذا مقران يميد نوفا الخبر يصفرحنا تصاطاس يمي غيلاس يبي دام تقويس ثلاثه دي لا كوب دافريك اساكان نعرض لو كنا نسنف كان ديفي اني دانا يلعب 5 لي بارتي كنت 5 وراش تيجي وينيس يجيني كذا ميولار الكلوب نوملاي لتيزي القرن الدفاع جيني هذا يلعب 5 يسن وميم طوا كيت يجون الوقت وقصاد دينارا 45 دقيقة دوت ديدنا أثنوالي
شاكيمات نار يموتو قليل سوايا سيكسو غيلاس 5 يمدو كاليس زقزقن ساعة كان حكو غيلاس حكويا شطوح فوسني سعداد انك دي مسار تقويضا بلا ميضايق نروح سماولا أدينا جينا كولافيو غدا كمون نبغاس غولا أتروح لافيو بعد نروح مصر سوينا بعد ميدي مع النور من بعد زيشتو فلاروكويس وبعد نروح من قبل وبعد نمكن شيخنا نروح نباسبور ناوكيس نديمار سلافي نروح لافيو بعد ديماريا وبعد نبغى مصر تشاد بيان نروح ديت لتن شوشان خمنا كومبتيسيونير نشرب بيان لو بيسين لكل شيء نفضل كثيرا وبعد لعبت سالي ماتش في 7 خسارتين سنة دي مصريين خاطر كوكرا حسن الكلاسمون اللي غنقالو كاسا تروزيام بعد لما يضيع بونز لزقو مع لزقو كنت يبين لي ميدايا تصلي ميدايا او اللي كوب انا قال لهنا غير السورة غني دولي في تجارة اولا قالوا لنا صاحيتو كنت مولا صاحيتو كنت شو خاسيو صاحيتو الشيخ مزوار كنت الشيخ عمار كنت شو خاسيو ودينا صاحيتو كنت مولانيو صاحيتو كنت يندوكلي صاحيتو كنت شو خاسيو ليكول يعطيك الصحة غيلاس ان شاء الله الفروح ناضين دي تدونا كقسني يدي تدون سوا كاد نقول عرفت قالت دوير يعطيكم الصحة خون ويخومتي كويتي دي قيم ديالنا غير ميتاكارا ان شاء الله الذي بساسن في اللون او نفكر تاعد تدويل تدي تدون ان شاء الله ما يبغى ربي جاونا هنا عسى ما يلسوا السماء فاوثي غمار ذي الدوني سبا ذيني لا زرار عندك أثق فايلي ماشي ذا السر والسيغانة مرض الصير ديال ثاليت عنفكا عنفي ثمارة ثنا يكفل نسالوي ميلة حمل غير ذويناك النيضا خطأ قم غي والسمير ولا يدي صارا
وين درا الحير الشوا يغلي كولاون ذا شو أنا أدخل زمان إوين كيوهارن ولا يغا سكوني تلا يقورا ولا شتي ولا شتي ولا ميلا زيد سنات سوالي عينك ذي الحنورات سوالي ذي طلع ذي صريغي مطي وذاك يثجامي تجي لا تسرون حد ورسني السلي ورسني السلي تلمست الصحراء قليل وما يحكوا بس الشاتكي بالبخان نولاش مسالي عفولاش أتسنذي ولاش دي ولاش دي ذا غريب ذي الدوني ورفيق أبرد كل شي داير صغلت ياشتيت بدي قران على تيكلي حسنا اختار غد الحواحدي ولك قرغم دا كل ذيريت خاسمة إفتي لابغي مازال أبحري تمديت يداس دولي غطيش ما يغلي يداس دولي غطيش ما يغلي الزول مرحبا يسون تذويرت إمغان ذو مذان تذويرت دي صغارن يال دورتي وكنا وندلواري الأمور يعني تفلاح تساقين رزاد دريون نمزي يكسفتين ذو زمور مس فوساد زيموش مرحبا يسيك مرحبا يسون تنميرتيك مثل قبل العرضنا يوسو مرحبا يسون هذا كاغورنا الله يسلمك إذا زوارا كي تستقصي في البروجي كي تفذام ذو زمور أمشي أمشي وندزي كي تخدم مكا زمورا كي ذا كي الجهنون الزموراكي نخدم ميسون 2009 كمصات نخدم داكي دونك ذات مثنوك مسفهمك بوهرسن
باش كنخدم زمور داكي صافي سي ان بروجي فاميليال يعني فاميليال ديال واث مثلا ديال واث مثلا مقبرتو نخدميت زيرزان خدميت صاغور خرطان خدميت شحال من سنه كيكي كماصا داير ديال 86 كماصا يخدم داكي بالي داني طاكي دونك مسفهم بوك انا نخدم زمور دونك سمور تاكي خدميت زي شباب 86 ديبي 86 سوجور افون خدميت زيرزان دا صاغور دا خرطان شاكاني دا شو تيخدم تو يخدم ميم لي سيار داكي ابي مونك دو موين داكي تخصن ومان يوريك سيست ابا يا ريخ تميت ديرزن با لا سويت دان كيف ولا شافري ناس دادي ماشي باش كتساروتيت دونك كيف فردان ولا حدر داكي ابا سينا دونك واخا من واث مثلي وناي دونك فالا ان 2009 تنزو دا زمور اذا زواره ميت كوماسا من البروجي كينون هذاك ساعه مرات القامين ذاكي كتوالي ماشي ذا القامين القمام تلقامين دبوي ما نسجلها نظني وكنا تزوم ذاكي ما زمر تحكوا ذاك ماشي تبوضم تبوم تلقامين تزوم تدا تلقامين دونك انا نقم ذاكي دونك ماشي شطح نساوي داردا دايا كو الله يبارك التصري نخدم en 2010 ذاكي نظام 1800 ذاكي تلقامين كي بغيتي سي لا بيبينيير ميم غليت شطح يمين سميتي دنو ديمين الحق نخمي تاكاكي شحال هاد تغز مكان هات بالك زريغاره تيكتي دفكا تشيني ما تغز مكان تحفيرين شحال ساعه انت رقيت داك السر سميت طنزا دونك وي قارد داكيني قداوي لاطارني تخمس لاطارني دونك لاطارني السمغاره راه خديم دونك تخدم الكتروني مشطوح ابري دونك ما دواره كان لاطارني دونك تمونتي تراكتور ابري شو ما كانت التمثيل مكاني توش مغادي تغارض دونك تجاره السفاري مانيس كنا مكيرين نخدم داكي إجماع مقراني نايد دونك كدناويتا ماشي تيبود لا كازار داكي كل يوم تيغيزيتي 5 امتار كوب ابري جات ساكن يثلث وفورا ميكسو ميح الكيراني المتر داك السر المتر الفهري متر لا بروفوندور متر كان وكا يجي تاكن واحد 3 موا دونك راه ميقروك التيرانيه ماني تاع دش وفلاسون تاع تجمع انت دونك كنت غيزيت فان 2009 ليتي 2009 ايوا بعد درا ميدير حق 2010 تاع داش توا 2010 في مارس 2010 تنزا يعاود يا راه ماشيتني رومبلي كلش ما كيعرف كاني خفيف داش نت يعاونن ديفلوبي طرابي التجوراكي داير تزمور نورمالمون تغمى سي 10 تساوان باش كتلحق كيكي هي كي ميم با 3 زون مقري ديفلوبيت دونك 4 ما صدت مده الغله داير انا غير زيت سماشيت فان 2009 ديبي مارس نعاود نرى تماشيتني نرومبلي كلش نرى كلشي كاين لا روموزونيطا افيك 20 اوفريي ذاكي نروح لا بيبينيير نبويت تجوراكي نوي ديما ضيع غير شويه ميران هذاك انت ماشيتنا ني تخدم يروح كانك يعني السفايده مراسياس باش تعاود ما كسوفوس يقدر يخدم لكن يتفاهمها يروح هاك انا خاطرني تقارن ما كنتقارن صحاب زيك ما زوط تجرا كورون بلي تا رابيد تساوي رابيد سنيد دم ليدي صافي دونك غيست ماشيت باش كنراو كم كان خفيف يمين غيست ماشيت نعاون ربي باش كنعاود تجارنا كاس ديفلوبي رابيد دونك يروح هاك انا خاصنا ماشيت نغلايت مي يروح هاك انا نصت فم مارس نكفا كتيستين ميدري حقو نفذو نصت سوات باربورا نوب بروبر موين سي تراكتور نداكي غلاي شويه تراكتور ستون نوضو داكي سين تراكتور نخدمان مي ديزا لاني 2011 ليتي 2011 نوض موتور بومان 3 سيلاند نوض دوك الماتريال نيسيسير نكمل نتسيثت ستول نفذو اكوز بانش تاكيني ديفلوبي طرابيدمون تجوراكي نتسويفيثت دونك اون كيرزيثت نخدم ستايل نيسيسير نسيت اون 2013 نبويز نانجينيور لاغريكولتور داير تيطايني الكون ابري صحفانا ذاك يمكن نقات نطيب يمكن نقات نسوق يمكن نقات نخدم اون 2014 جوغاد نانجينيور ذاكي باسكو مالادي ديال فلست يساد يخمس التريتمون سيت داير تفهمنا هذاكم كتستريتين ام كتطايين ابري سينا الحمد لله دونك ريوسي البروجي اقل تكميل رزاث اون 2010 نظام 1800 على فوا الطون كو لو بروجي يا ريوسي ابا نو نكمل 1700 2015 ني هذاك تجران وزمور حوايج كيشران الخدمه مسكس الحشيش وزراره ما خدم ما تخدم لي زونغري دونك مازال هضرت شويه فنشتا بيان سور تزمور حوايج تصوختين سي اوتوماتيك تنا دونك كيلا وانا كي ديجا نديسكا فيه شوراكي شوراكي ديون لاني ديسكيت 4 فوا
تورا كي نتعاود ماد مارس نتعاود ماد ماي ابري نتعاود ماد داوت مثلا تس باسكو تغدا هي شوراكي ديس لكن تحاسب تجاراكي ابري دونك الا وانا ما نكسل غلا نتعاوني شويه لي زونغري نخدم ماس لانجليزي تلاقي تجرا 25 نتا كيس نخدم دونك نزوز راس شويه كنت نخدم على سواطاس خدمتك كي تشبع انت هاد شويه في الشجور انت طف بارابور لا ليميت نتجرا اكيد لا تجرا لا ليميت نتجرا نخدم ماس شويه شويه كنتور نتجراني خاطر لانجليزي تعاوني لا بيريود كي تسمي الحال شنو الوقت انت تخدم في ديسمبر جونفي ديسمبر كفان ديسمبر ما تكون الغلا تقسم الغلا كان غلاني ديريكت متعاون باسكو تجراني ديال تجرح شويه مثلا كنت غلاني نتعاون شويه لي زونغري ميم يتمدي شويه الحمو الا ني كاس نخدم ميم لوغا تنمر لونغري تغمم تا كاسترم في السيشال خدمت كان كاين نو لونغري سوزرتي كاسوفلا دونك ما دغاي نو من ابري تيساوي سوفليس شحال تخدم ما كاي تجرا هاد كيلو 500 غرام تجرا كم تاكي زعما نخدم واحد داردون 500 غرام بالك تاعي ساعه جار لا عمر نتجرا قلت ساعه تاكي لا رولاسيون جير لا عمر نتجرا قلت لا كونتيتي تخدم لونغري ساعه لا رولاسيون يا عمر تجرا بيان سور خاطر انت طفله ليميت نتجرا سي تشترا بارابور لا ليميت سما تلحق دونك ما مشطوح دونك ديال لا سيرفاسي مشطوحات ما مقط تجرا بوجا تخمم يلاه داكور ما مقط تجرا تمقرا تساوي 100 كيلو ماكسيموم دونك داكي ساعه نخدم بيخدم داكي سطور وسكواس انت تتعسن تتسويفين داكي ابري مدري حقلاوان نفروس نست ماد مارس ماد افريل نستخدم ارم ماد 10 يخدم من داكي باش كتنفرس الا وان نست مي مدري حقلاوان لوان لا ريكولت ابارتير دو ماد اكتوبر نستخدم ماد 20 يخدمن اكن ناجي تكسين سويت تعطيرات ديكي توغان مارون كوماسا تدنسكس اكني تورا دابا كان مليح باسكو فنخدم لا كاليتي دو ويل لا كاليتي اكن خدم كشمل دومين ليكسبورطاسيون ان شاء الله بار لا سويت اسخذ ما كاين لي زونغري هاثي توغرت الفايده بلا شك الشجره بالك زيك تخدم مرات ولا تخدم ما هاد ثوره ما كثل اللي شرا الفايده الا تعاون مليح التجاره سورتو مثلا نيض السمان دونك ابي لا بيريود نيز دايما زيك قارن التجاره تزمور تترواره شكان يسكوس سكوس بما اللي كنخدم لي زونغري تعاون تصومان تصقن في لا بيريود نفذو تسرو من كل سكوس دايور داكي من كل سكوس ترمد يا هل ترى مشيت تسوى ما كغير ذاك كانت تولي بعاد شويه الحال مشيت تستخدم ماشي انت ولا تستخدم كنا تلحق ما تلحق ما نغرضه اي وعار شويه مي نغدا ساعه موتور مقران سو موتور مقران دونك يا دواسي في داكي تيرين ومن داكي دونك جبنا تسواسيفني ابري تسوا سيتيوسنا ما داكي تسريحات تسكر التيران كومبلي دونك كنخرنا لا ريغول تسمى كان ومن ايوا تسوى من سكواسي سو موتور تنمرتيش دونك en 2014 تجوري كوماسا تعلمت دونك تا ثيرو ثوراش تا مدخيا قاين ترى عرفت شويه en 2015 كوماسات لا برودكسيون سيت ماشيو دارتها لو روندومون طاسو كونطار 12 لتر كونطار ابري كوماسي تيري با لا سويت تيري شويه شويه دايور لاني باسي انا 14 لتر كونطار ازكو مليون مليح حقت 18 لتر كونطار بدنو غير الشجور الجهه وكساون هاث استخدامها كثر انت ورث نظام ناعت اللي شرا دواوي لاطا ينك عن الخدمه يسجوا في الله مازم تصفهم كثيره بيان سور تجارات الزمور شو صح كديس لان فرسيسي صح ديس ما قبل لي زونغري قبل فرسيسي صح لاطا تجاران فوس تجاره ماشي لو انا كيف نخدم ماشي ما تكسل كان غلا خدمتي ماد مارس فمارس افريل اي عاد نخدم كيماني باسكو في تصموديتو كيصمود الحال ما فرص السلوك التجاره نتحس دونك قارن دونك ما كتخم فرص السوره كي داكي كوبيات داكي ام بعد دونك كتشمل ومانسيكي تجران دونك تساي مالادي لي شامبينيون ان انتيريور سي بوس انتجا مال مارس ديال تكون الحال شويه لا طاين تجرا دونك كما كنتقارن ترام تزمور دونك تزمور ريالمون تسعى لو مات صار لا فيميل دونك لو مال ما كدير لي غورمون تسرونا سوطاس تسمودن الغلا ماشي سوطاس شي تسمودن خلال سوطاس الغلا لا فيميل دونك يقاد الزرد شرات كسل جينيرالمون لا فيميل تيري على الاكستيريور جا فرا ما كيقارن كندير الشروط نشطو كان جينيرالمون كان لا فيميل صافي دونك لا طايم ذا ما يسير يحارف يمكن يتكسرها ما تير تجاره مشطوحه تسخم لا طاي دونك تسكوبي نمبو كندير سكوبي كتسخم لا طاي مي فاس على طاي دونك تاش تفرصو سورام تجاره سورا ثقي باش كتفرصو تورا ثقي هاني فان لا فيمي باسكو وحده ليكستيريور وكي روح ديريكتوم هذا الساون وكي سي تان غورمون وكي اي جبد مي برودوي راه سوا طاس دونك يسنقص الجهد وكذاكي دونك وكي قاد يتفيكس
هذه كوبي واقي ذاكيا لكن هذه مود الجهد واقي ذاكيا دروح نتفون البروجي كي نخدم تزواره يوعر شويه نعتف شويه ديس يسقسني مزويره عامين مزويره باش كثرت سنين مزويره ميثورا لحقد الغله داين يصفرح نسوطاس داين يلهان داين نتمنى ان شاء الله القبائل اماره اتخذ من اذواني نخدم من جدودنا داير داينين نخدم من كوني نغار وين نخدم من جدودنا غزيك نغار لاصل نفد نخدم من زمور سوطاس داكا غورنا نغار غورس نخدم يد نفد داين يلهان داين يصفرح نسوطاس داين فافي زمار فيغ ديرا ثغري الغشي اماره مرة نغار غورس نخدم كون معاون ثقة فوس ديك فوس ان شاء الله ساسكا زمر حالا نسلحق خاني كان صفوات نكوني زيتاكي ارفارا ان عند تيمورات يومين اما تونيزي باغ اكزومبل تمزي خاصك المزيت ميلاني باسي تن بريمير اكسبورتاتور دو ويل دوليف ان شاء الله هو نكوني دايرين السلام ما نسلحق واش تاكنيا صافي كني تفهمها اما سيموش ذاك نفروس الوقت يقرزن باش نفروس ذي مضمرس ذي مغرس دي مارس في السويثه كنقارني صافي هاد نجار ثغري كوي فلاح يخدمنا كزمور ولكن نكون معروف يسرق فيا نتكسى زمور ونفرس او ميم طون نتكسى زمور نفرس او ميم طون مي كندير في زمورتني باسكو ما تخصصي يعني كي قص كوفري ضم كاين كوبي لكن باغ اكزومبل كوبي الواقي ذاكي يا قص امال الماستيك سوفلا الماستيك سبيسياليتي شو قص خمس سوفلا كي اجتماع تصميم ديال غورس خطات ميم تجاره كتحس يتصمودي امي كاع ذاكي باغ اكزومبل غاسيدي كوامو رحنا كدا سوان داير شد نك تجرار داخل يقد فيك سنه كانت بوحدي تجرا واقي كاع ذاكي كروس لي حنا راه تزمور تغزيو سكواس اتاسيغ فلاني تسمى كار هي راسنت الهلاش عاد لي شرا الهلاش كان مشنوعان كتورون كان تزمورت وي تزمورت هلديش سالي مالادي تصلي مالادي الساعه دايرهم كل يوم من ستريتين وستريتين تي مود مارس وهذا مود ماي ما تكمودات موديلي فروي مي تيطورون مليح جينيرالمون دي مود ماي ما تكمودات موديلي فروي بعد تبان الشهور تضغط سفلاقي وانا قارنات البسيل داير كريم مسنون نقارن دي لا التريتمون لي بيستيسيد اورغانيز خدمن مي صح وين تخدم دونك كي بروتيجي الغلانيين كي تغلي دفاع خاني شفاح الى هزدي مي قارن ديريت باسكو تشم داخل دود لا فايس فوا دي زيتني فوا دي زيت يطوروا الغلا لا فان دونك قارن دونك سي دي كونسيير قرات تخدم ساعه علي مرض يطيرني باغ اكزومبل ماكي ام وراكي وكي سي دي شامبينيون يسفي بلاي تجرا واكي وكي ستريتي او ماد مارس يسان تريتمون واكي ماد مارس الا هو يضاني تمالا مرة ديك تورن مليح تزمور ولا حديث داكي يتبان شغل الشفا كذا كاغسانا كاين داكي نتاوينا دونك لا بارتي نيك توشانا كندينا قد تيزم كاريمون طار سينو التجاره طيرني سينو سي تجارني كاريمون تسفيكس سوس خدمه كاك انت ولا ثاقي جديد انا ملي زونكري ملي تريتمون كي تخدم هكا دي مود ما يملح لاش في هضره سكلينا يا هل ترى تسعى الفايده ديفانون في الغلان بيان سور ديجا الغلا قاعد لو روندمون تزمورت مخالف في زمورين شك تجرا مي تصلي فاريتي بو زموري كلانداكي ديجا ديال الجزائر نورمالمون لا بلوس دو 70 فاريتي كلانداكي دونك الغلا كل يوم مي تجرا ماتيري مشطوح تلقامت روندمون خاص يدمو زمور مي لو روندمون ينس تيري مزي مي شاك فوا ما تسناني تجرا الزيت هذه خاص الزيت هذه خاص تلقامت تخصص زيت تخصص وطاس نايجز ماك تصوب ما 10% صافي دونك 10 لتر كونطار ما كتسكود ما تيمو تجرا تاي لو روندمون شحال عمر قضيه اللي تلقمت نغط زمورت باش كنا ندنيني ثاني العمر قوالمن باش كنا نسعو الروندمون العالي نزيت الروندمون تلقام دونك كنت قارني مسنون سي 15 سنه تساونت لينا تكماسات كشم بلان برودكسيون سي 15 ans ارداكي تخصص لو روندمون داير داشني دناني مسنون قلنا لونيفرسيتي تيزي وزمون معمري والسن داكا غورنا قصدنا داكا كينا دونك كنسيم كان مليور لا كاليتي دو ويل ام كي سيري ميم ديال لو روندمون كندير سواطاس شنو ذاك شحال يتلحق ذاك روندمون في تلقامت شحال كان العمر الساعه ديجا تلقامت ذاك غورك ذاك نظن تندي 7 سنين كي تلقامت ثاكي كتندي 7 سنين دونك ثاكي مارس 2010 قانا 2017 ثاكي اكتوالمون لاني كي تلحق لو روندمون 18 لتر كونطار 18 لتر كونطار en 2014 moins de 12 litres au comptable
افاكن تقارني مسناون اطاس لي كاليتي نزيتي قلان سيلون لانديس داسيديتي لا فيارج لا ليكسترا فيارج يا هل ترى شني تبوظ زيتين شكا فالي لابوراتوار وكنا تواليض لا كاليتي نزيتين سي ثقي بوقت لابوراتوار بيتبع لابوراتوار كاين يتفري دويل فيارج donc le taux d'acidité ينس 2,8%. مي شو ذي ناقص فهمنا نقدر كي تخدم الاكسترا فياج دايني واعر شويه مي شو فهمن دونك زمرت نخدم داينا فاتح وسنمي مني ثني توركي باش كنخدم الاكسترا فياج دونك هتكسر عقد يجي 6 تجرى تلحق 80% يلحق مارون بس دونك 20% مزيد زيزاو اما تيجي الحق تكسر تجرى شي مدة زيرو داسيديتي ينس دي مانيا داي لا ريكورد فاسون لا ريكورد تيقا تحضر ذا قاني كيتبليسيرا اما بليسي شي قاني اي كماسي الكونتاكت اللي راني كماسي لوكسيداسيون ينس نكوني ذا دقا غورنا دقا غورني تدرتنا مكيرين خدام نتكسد زمور نتوي ثواريش انت جاديني تعطيني قاده دي فورمورز ميتي دايني لاقن وينك خسارة نزيتني ميس كونتاكتي دونك تحق من الدومين لا فيرمونطاسيون نتوي لا قرا ديالي تيريتي الزيتونه دونك ما تيتكسد سي تجرا كني اذا مازال شويه زيزاو ماشي ما ديك سي قادر راح ديريكت طلا ويلاري الا قرا يعطل كانت تولي فورا خدمنا كوكا لاشين او نيفو بين تسميس المعصرات كلي تسلي لاشين ترجونا تطاس لانه قالت ترجون 3 ايام ما تسمعنا هات اشتكي بلا شك يطورو لا كاليتي الزيت ارثقاله اشتكي طوري تسوطاس خاطر ديجا ما تدي عمران تا صافي دونك هنا قني كما تيتبليسي سوطاس دونك ما تيردخ الشكارين كما سي الحموني دونك مي يعطل هنا لا ويلوريني دينيك تماسينا لوكسيداسيون دونك لو تو دوكسيداسيون سي ديباسي دونك ميم با فيار سي سوفون انا قاعد سوفون دويل نورمال من بعد من لا ديت بحيرت ولا الخدمه وزبوره مشيت خدمت افوساد ترى قلا ذاكي ديت سيرت غورون كانت ولي يعرش يتشور ذا زمور مزماط في كذا كي شحال الوقت يكتغمى ذاكي وزموري وكان هذيك الشم غير داخل تسيرت وقت في كذا غنيس وكاساكي كرا يعني عندنا شري سالنا كاين عندنا ثوكسا وزموره كانت ولي كاساكي الا روطار مليح ديك علاش طاح لا كومباني إذا شو زماط في كذا كا شري سلن يعني أنك وانش تجي أزقو السجي ذين تورم تزوارا نكون مصات وسط الزمور شوية زيك نكون مصات فان أكتوبر دونك مديو ينزمور في الحسار تجي زموري سار تجي تعدي ديريكت دونك من توي كمصا ومازال كل يوم ميش دونك ديسمبر كمصات تيري شوية الروندمون أين تولي مكاتورة كذا أنا طاسي قلنا تولي 19 فيها باش كذا عندنا سايت غاما غوما ين مثل أيام وما 3 أيام هذه قيمة كان ذاك كواريش هو كان هذيك الشمار داخل هذه قيمة ديال ستوكاج وما ين 3 أيام باش كذا يحقق هذا كيما كل يوم سنو فايس داير ميتور كلا ماجورتي فلاحة ميتور كاين نصفن على نخدم نجمع من الغلانسن هذا ما أكدك زمغاوان بالك ميم غورسن ذيك خام يتعطي له زمور وقبلتي داون غرداها في قيمة 15 20 أما الشهر غورسن ثورتي داونا درنا داغنا ذي قيمة داغنو ما 3 أيام ذاك غروان تنشتاقي يسعى المضرة فينا عندنا الكاليتي نزيت هكذا نخر يسعى المضرة تصف الكاليتي دويل بيان سور باسكو تجي تعطي لا غورسن كي تغمى دخل تشكارين انا ما 20 يوم شهر لاني فلاح داني كي ديوار كي شنو الزاد على تورا كي كي ما يفاسو مورو جرا ما كما سيركو باش كاتي زاد ني ساعه مازال ساعه فن لاويد نزيك اللي دين زيك دين خدمان دونك وهذا حقا على التكنولوجيا تورا كي باش كنسكشم اللي دين باش كذا يخشم ديريكتومون تتجرى ديريكتومون الساقي هاد نجار ثغريه كوي فلاحنا في مورا القبائلي ولكن تجينا راز مورا نسن ذوك خامه ذي قيم 15 20 يوم اما الشهر يمكن هاد نسفقن الفايده والزمور ما تيدكسط تصاوت ارتسيرت تكسط الزيت يون عاني كرزني صحه ومذان خاطر الصح لاعب هذا زيك قارن دي قراش تجط كواعريش 15 20 ما كاسيكس امور زعما ما كدن الثوره مي هاد نجار ثغري ولكن وتعطي لنا راه ورسنا تعطي له زمور ورسنا وكان تيداوينا غير السيرت هاد الشيء ذو الخدمه نون ما نمشي كي ما دسنا كاع فلاحن
وكنا تسبق لنا الفايده ان شاء الله. على كل حال داين السلام ما نوض واش تكنيت ديجا الشكل كاليتو الزمور يسال الوقت اللي سمانا تيتكسط لا تجرو الزماني كاز ما تيتكسط سي موا دوكتوبر فان اكتوبر التي زعما تيتكسط سي موا جونفي خاطر نقارد كان ديبي سيزون ميلي فير 20 ريالمون مي على حسب الصنف وزمورها على حسب الصنف وزمورها وشاك الزمور كيتواخدان مي يفلح لنا يوعر باش كاسن تشمض اللي دين تورا كيجي باش كاسن تصد زيزا وخاطر تيمي قارن تصفاد زيت رزاي قصحي ثوري كتيني الهان ني تخميمنا كاين خاطر تزيدات دونك داكور دونك الزمور ثنا دي تغاما هما ين ثلاث ايام ذاك غورون كاع عريش ايوا كنا يروح غير داخل التسيرت ما هذا غزمات تصفهم ذاك داخل التسيرت باش ولي زيت تاباكو قلان ايوا كان كيما كوماسي تشم الزيت داخل المعصره غما تفقد مي لازم راه تصفهم هذاك شرينا داول شري والي وكنا تصفقنا ديما سبلينا كو غادي تابعان هذا ولين امشي نسكس الزيت انت ريالمون ماين داكي دونك تعطي لا راه ماين ماشي طاس سي طاس المضاره بارابور زمايني تيجي مع انت ديجا غوص الشهر داخل وخام دونك نكون ما يحقر داكي صافي ما يحق هذا وانا فوسطين السي اوتوماتيك ديال الميزان يفان من بعد ديال لا تريمي دونك ديال لافاز قبل اديورات قبل الزماني مليح يحق ديورات مليح من بعد ديالي دونك داكي نستخدم داكي بارابور تسير نزيك مخالفه نتصح زي استخدام منينا ثيقاذني تسناين بروايه نيتو داكي سي ديلي مارتو تسعه سي ميكانيك دونك بعد ميكش مي بروايه دونك يخدم غير يقيم 40 جوسكا 1 اور دو طون داخل بروايه يقيم الساعه داخل ايت مالاكسي باش كديفلوب كيزيتي سو ماكسيموم وكيد تقول مقام الزمور يعني هذا الزمور هذا يغرف اليوز هذا باش كنا ديفك الزيت هذا غاش تون بات يعني العجينه كنخارك ستين بات باش كتصفى دي كونتير دونك ما ثورتو فراو الزيت سوفليس ما ثورتوش هذا الزيت سوفليس سينون سي يقيم 40 تا 40 مينوت تا 1 اور دو طون داخل برواي كندخلوا مالاكسي هذا ما نقيم كان كيدا وقبل نروح لتكسا نزيت هات ثلا يوث اللي طابا كما نقارن تكس لي زامبيورتي ديس يعني بالك فرزمور بالك لي ثرذا ناز ما تصفهم ذاك قال لي طابا قبل نروح ليكستراكسيون دوي دي ثرذا دونك تاكي تساغين ريالمون تساغ سي شوار دونك خاصه في خاص يبدا الزمور سي كي سير فرني تا كوخام مي تكسيتي مانيز داكي دونك سا ناسبيراتور يجبد فرني وحدس من بعد ساعة تساعدي لا لافاز نيتورو زماني واحد سند تكسين النظام سوا دي صغارون سوا دي شاكوني ما تروزنا داخل سوا دي فلاد مدان دينا ديالو كمان دي لا لافاز نيتورو سيستم فيبرا هذه توكس زمور وحدس يصفى يراد اكدوا النظام هذا راح وحدس دونك كتيرين سيباراسيون اونتر سيباراسيون باسكو ديال لا سيباراسيون كيتسيلي ديال ومان قال لي فيبراني دونك كتسيلي ومان هذو حنا الدوار نونشيمون بومان كونتيتي بومان مقراص بوك الفيرمي كتسيلي ومان الدوران من بعد الحق ناس ديال غرفه شهور غرفاني ساعه اللي في بات في بن بغيت تفاك كانوا زمان واحد كلشي ديك سابرين داكور من بعد كان ورا داخل لا اون في سون فان دونك الدوار لا في سون فان تي نكستينا في زموره والناس برواير دونك برواير داخل شو ساعه برواير ساعه دي مارتو تفضيش هنا كنقرا تفضيش تقبيلي لي مارتو ساعه دونك سوزر سلاشي سوزا فاسيل لي مارشي ساعات ونيك تروزون دونك زموني زمور السني من بعد مي غازيغ السني دونك بعد السنه ثني بروايني تقدر خدم مالاكسير داخل مالاكسيون يت مالاكسي وندينا راسطوك لي بوشين دي غاتي لا ريزيرف دو ويلني داكور تما نقيم كان كيدا هذا دونك المالاكسيور كيما كتقارب الوقت السنه ديال 40 اما انتر 40 مينوت 1 اور دو طون يقيم يت مالاكسي داخل ايوا شو يعني الا قد يقيم 40 ساعه اقول لي بارامتر نظن وزرا هذا شوف ما نتصفه من داك لا تمبيراتور الا قد لي لا تمبيراتور باش كتكسب الزيت يلهان الا قالت ديباسي 28 ديغري داخل مالاكسير لا تمبيراتور ايديال داغني تا الزيت ريالمون تيلا داخل لي بوش ما كديني تشكارين داخل تشكارين قولي لا زيتني سي اكوز دو سات مود سات طون قلنا في البار باش كنقاسوك تشكاريني لكن هاد الماء داخل دي كونتير باسكو دي كونتير راه كيس يخدم تقد الفيضان 40 ساعه 40 دقيقه باش كتقاسوك تشكاريني دونك ملي قاسوك تشكاريني ميكش داخل دي كونتير تخدم هاد لا فيتاس لا فيتاس يدور 3100 تور على سكوند تيما لا كون فيتاس ني بغيتي تسيباري يماني واحد سامورجني واحد السيكد الكريشني واحد الزيت واحد تاكي لا ديفيرونس لان بارابور تاكي نيزيش كان كي نهضر لا ديفيرونس يعني مجرد سيباراسيون بالضبط في لاباراسيون سيباراسيون ميم في معصر التقديم يعني منقر تراديسيونيل كنت المودرن ثورة هاد
في المومون كي وعصر كثلا لا ديفيرونس دقيت لا ديفيرونس وطاس خاطرني تزيك سخدمن لي براسي كنقارن لي براسي تراديسيونيل لي براسي دونك قد براسي تسنيني 400 بار دونك مي الحق راه 400 بار زميلات كس لا كونتيتي ماكسيموم ديالس يعني قلنا لي براسي لون دو مو يتخصص مي تيجي قلنا لنا كاتر كاسي اوتوماتيك دونك سو خدمت لا فيتاس داير كو سيستيم ديكستراكسيون ماشي لا براسيون مي سي لا فيتاس دوا 3100 تور على سكوند دايره ماشي لاباتنيك دوار داخل باش كنا تشم لاباتني داخل ديكونتير بعد الدور داخل لا فيتاس ني ابخي دي سيباري لي وحدس سا سيستيم اللي جاي كذا على الانتيريور فاسيني تجيب الزيت وحدس سيستيم ديال الفلتراج خطان الزيت يدوا مان ثقلت بعد ديكونتير غادي تكشم سوا من داخل دايك اللي ديكونتير كاين تورك يستخدم من 400 500 لتر في ساعه لازم ترينس شحال لا تمبيراتور كيف تشتي كاع لا تمبيراتور سي فيكسي à 28 degrés ديباسي à 28 degrés parce que ça détourne à l'intérieur donc ديباسي ديال البروايور اما ليتاب دو ليكستراكسيون دونك الى كان نقيم ديال الحامو يتعدى 28 دي 28 degrés خاطر تمام لا شو ديال مانيك تعدين روبوناس بروايا دو كانيك تعدين ديكونتير دونك ديون السيركوي كلان ساعد الماكينه لا ديفيرونس هنا بارابور تيقادني النظام تيقادني زيك ما كنقرا كاسي اوتوماتيك مي تيقادني زيك دونك ما ديفون ديكونتير امورج نيميرو سيباراتور مي سيباري زيت اكزوموروس روح عندك نفتيكيت ابو لو سيباراتور ني الحقاره غادي سيباري كلشي لا فوا دونك ديكونتير ني غير سيباراتور ني باش كديكونتير ني سيباري لك زيت كاريمون قادني زيك لي زونسيان ان بعد مي سيحقا سيباري بعد دونك زيد ما تفاي كاين تارس دو فالير غادي دو مونجيريا ماليس كاين ديال سوفاليا مي تيجي ذاك ديفانا كاتولك تيجي هناكي دونك سيباري سوا من وحدس يقد زيتني واحد الزيت دي مود ديكونتيرني يقد هو ماني واحد جوست كتيفلتري كتصفي كمال هادي دان اسكو هذه ماشي تاكي هكذاك الجماوات سمحي في ماشي تاكي كاين لنا كغروان الشعيره كي شرا المضره في الزيت في النوايا الزيت في الكاليتين الزيت باسكو لا نوا من ذيس هذا شو لا تكنيك يتستخدم ما كاكي ولكن تكسم مني واحد السنه تفرغ زيت واحد دونك اي غير باش كنا نلحق لا بيورتي ما نخار لا بيورتي من الزيت هي لا بيورتي بونطون كي المضره هي الزيت يقدوا من تاكل سعير غطاس باسكو بارابا لا فيتاس ني ديجا امان وروح مينارا دايره سيباراتور سي يستخدم سوا ماني سماطون ماشي سوا ماني حمان شحال كاين في سنيوين يقدر تسع نوامن اما انا كنستخدم لا سيباراسيون ولكن تفرق من الزيت ذوامن ماشي شحال السنيوين فزوارا ناد بلي 28 في السنيوين ديال البروايور ديكونتير ديكونتير صدام ديريكتومون ماني سما قلنا سيباراتور صدام ماني سما ديال بريباري سا ديبون تاع 18 20 سمون لا تمبيراتور اكستريم يعني زعما نيتين دي فرا زعما نيتين دي فرا لا تمبيراتور دي فرا تيلين داكور داير ميم سيباراتور نستخدم لا تصبو ما نستخدم جوست ابان شطح بو ميم كاين تورا كي جوست كان الفلتراج كان اكوز بواش تكنيك تفاز زيت باسكو فلترا 100% ترى يعني مد نوار رواقه ذي الزاد نزيت غروان اسكي سون ساتيسفي يعني كنقارن نروحوا نصل فرح شي غروان قارن لكن الا وار نكون نمشيو على كاع ثمور القضايا شي ثما شي تسوفو ثما شي تسوفو راه يعني هات تروحوا نسكا شي غروان فرحان شحال كترحم لي روندمون كل الهضراين كل يوم مشي وقاد يسن زمان الصاحي فلحني مقرحان تروحوا نصل فرح مقرحان ضاير كتسوالي ما طاس يا ريتني قلنا داكي مقريف كاكي فلحني مقرحان نطس زموري ساعان وقاديك السنه الزموان الصح زيت الصح تروحوا نصل فحدا مقرحان شحال ترحم لي روندمون كتسكواسا شحال يكفغ كنقارن كل شحال تفغ زيت تسكواسا ازكواساكي مود جونفي ثورا قرا شهر جونفي اللي تزوراني يخص فيها لو روندمون يتيرون طار 15% 18% مي حق 23% 15 ما فهمت 15% 15 ريترا في القنطار 15 ريترا في القنطار نصح سويس هاي ثورا شحال ندير الحق فوقيت 15 ثورا شحال ثاني حق 23% 23 ريترا 23 24% دونك طلعنا مليون دونك المينيموم سي 18% 18 وني فيها انا راسي 18 18 المينيموم سي 18 داكور زيت تفغد ذاين ثورا يقول هاد منقار ركريش هاث يطش المنفعة غيك ساعة كان هما يوم ذان يسوفر النظنين المسافر يستن رمر دونك منقار لاليمون دو ديتاي اسكو الا كرا وخدمه كاين دياس لون ديوس انا كاورون يستقصى ديوا كنا تستخدم كسوفر النظنين دا السقسي الهان
خاطر نكوني إذا كاع غورنا يدي درنا تزوارة غنتكسد لو طو ديكستراكسيون 23% 20%. دونك نكون نستخدم كان نستفيد كان سي 20% 80% تزيلي تاع لا ناتور جوستومون غادي تسوي المنظرة يوناثي لا ناتور. ميثورا لن الشرا كان دي سقساين تساوين تسخلط نطيق لا ليموت سمودون تي المال. مي باغ كونط علي داني طونكي دونك لن نيضون خمن ديزيكسبيريونس دا ميم يونيفرسيتي مود معملي بالك زعما تروح مي مرتا غورنا تخدم تكسبلواتي لي غريشاكي انك تسخرضن دونك لي غرينيونكي اكل لا مارجين اسخرنا شويه بغينا افرق نسيركيبيري على لافوز ما يتورد الزمور انك لي ديشين نسيركيبيري كان دونك هذه خرضه كانت تصدخ لي كيو هذه قيم 90 جور جوسكا 120 جور طون زون طون دونك هاني 20 ساعه دي زيتاب تحرك يطيتو دونك مثلا لوغفا لا فيمي داك دانا كيكون لوغفا صلاحيه الزمور تكثر مانغري يفايت ثمان قيمه كذا وراكي دونك تزمورت تشعر منفعه اما التجاره المام ان ذا زموري الناس باش كتلا ساعه الزيت تناض 20% كان اذا نسكت الزيت 80% نيك وروح انت راك انا كان زمر انا تنستخدم كسوفر نظنين اما ذا الماكله المال صورة كيجيلن كنا خير دقا ورنا دي تدار سقسيين تساوين لي كريش يستخدم تصرغين إلى استخدام الغاز دونك تيلمون كي قادي ما يستخدم الكريش يصرغين وسحمو شراغ تساوين تي الماء تيلمون سيارة طاسي فلاح عندكي دونك بدلنا كل زاكتيفيتي استخدام نتاعي استخدام تينا تي لاليمون استخدام تي الماء مي سانكين كورا دونك كتسين ديال مانيير امي ريكوبيري كلش ميم لا مارجيني اللي كيديرو يتروح انا لا ناتور دونك ريكوبيري نقارنك امورجني ريكوبيري سخرطه كينات كليرينيون دونك هذه ميلونجي اللي خما كان دونك تريزن دي كيفيتو مي داك الدفاع يسال منفعه غير تزمر سوا طاس صار لي زونغي نسخدم كي باسكو لي زونغي راني برودوي شيميك صافي الا نقدر شكاكي ميم كنقارن لي بروفيسور مع لي زونسينيون دي السداويت لا لو سنكين لا وين شتاكي لا سنكين كما تبوجينا فين شتاكي مي نورمالمون دون 15 جور روحنا نرجع من الاكسبيريونس بارابور وين شتاكي ان شاء الله هات اعرف كتب نيت واكن مع دناوي يونس قموسنا وناكي واكن نهضر ضا فوسافر كي لكريش تزورن يديت دون تنمرتي شافو سعد متقيم ديالنا اما تفهم ذاك اين عندنا ثوكسانا ازطا وزمور ديال الشيرتيش تنمرتي مي تفهم ذاك واش تعطي كرتنا منين تنمر وقومي دو سمر ذاك ورنا كون ودي تبعن تدويرت او اني تنمرت نون او نفكتي عاد دي تدوير النظنين اد نهضر في السفار تفلاحت دي تدوير النظنين محيا ربي عرقاج ونساد زكير ورث حصيد سنقات لحور سمع صفب وفريد يغلي ديق تسدر في فضتت همور لا تفت رمذو سمير لا هو تجلدس وشور ورث حصيد ونقات غليظ حميمي شدع ماما حميمي شدع ماما يفكا يغوار زستمنت إمي ثغرس الورثيس تيزي زويد سوق لم ثقونت السوق سيق مشهور يسميس السوعرون اللي تسلنت ثمرة ورضاغ حريس غير وفضيس لو كتسبونت يا الكيتا خدم الحقيس يا حميمي شدع ماما حميمي شدع ماما يرتهوني ثلاث السوحات حميمي شدع ماما ويضرت الشهور الراج حميمي شدع ماما تنوض سني
يجي كولاش حميمي شاد عمامش الذي انطفر زولاش حميمي شاد عمامش أرو شروف ديار ضاضا تسكري ربضاثر النور نحسب ثاس حسب ضي خسار وزطاش خربان الخيور أم ثنطيش تديوق نتصاع الشهد يجيكوت شفور ويسنن واك سيد عانس الشر حميمي شدا عماما حميمي شدا عماما يفكاد يزرم ثقموشت يهجد في سوق قاسيس أم قرقر يسلوغ ثمذوشت أكنا ذي يفر في سمرتيس سقلف اللي تبرهوشت ميستك صغي سلوفنيس أضماغ الخوخ ذي تكروشت زي غرزاق وبالوضيس يا حميمي شاد عماماش يرتهوني ثلاث السوحاش ويضرت شهوض الراش تنوض سني كولاش حميمي شاد عمامش الذي انطفر زولاش حميمي شاد عمامش تاوكا يرسن في دنوش دي فرخ يسيد صقي تشرب تزور ضعف خنفوش يارني فاسنك ذي الماوى تقول غدي تسقي الوحوش تريول ذي واغزني ولا ذا الزهر يقوش حميمي شد عماما حميمي شد عماماش الفاز ما كان بورورو مورتي دي صقدور تيثت السي شريسيت ديزلو وريت يتوطف دي تشاركت ناس متي تشو مرقو يسنقار وما دايتي فخت زرد لك ذا غرو معنا ترقوا الضفتيدت يا حميمي شاد عماماش يرتهوني ثلاث السوحاش ويضرت شهوض الراش تنوض سني كولاش حميمي شاد عمامش الذي انطفر زولاش حميمي شاد عمامش حميمي شاد عمامش يرتهوني ثلاث السوحاش ويضرت شهوض الراش تنوض سني كولاش حميمي شاد عماماش أزل فلاون المدنوس قسماينوث لمازيغان طقس مستهجد ذويلين تسجيلين تذوكليوين يلان دوك ماضال أما كنت زرع كوفيد 19 ويجرى أن مليل نغانس فوقل ينايراكيا أكل أمزيك غفاياكيا يالتي الدوكلا أما ست فيديوثين أما ستي سيرين صغار ذاكيا سا ستوديو أد مسلاي غف إسنفارن إغرث الصاوض ذويذ إذ بغا نبغان ثلاث نسيوضن إيه ثورة الجغام كاناكيا إيه نفقينا غبواساكيا ثاني ميرثن وين
الزلف لون ذي تزوران أو ندينيغ كريمة وزار تسلويث فيدرالية نيمازيغان أمريكان نوغافا أدفذوغ ستوس نمار ثنميرث ستوس دان إي تقسموس ونشاذا كاع نشلناكا إثينو فكاياكيا ساولنا دسان إواكنا نمسلاي أو نيني ذي تزوران أسكواس أمكاز نفغا أو ذا ونديني غاس أسكواس يزرين أطاس نتلوفا إنسان من تنخذ